بسم اللہ الرحمن الرحیم۔ دنکہ نمے کل ءِ سما ءِ، براہوئی ادبی سوسائٹی نا پارہ غان اینو نا دا تقریب ارا کتاب آتا مون پاشی نا رد اٹی ءِ۔ او دا اولیکو تقریب ءِ۔ داڑان پد کہ ارے اسہ مشاعرہ اس ہم اڈ تننگک، ہرا کہ کتاب آتا مون پاشی ءِ، اوفک ہڑتوم آک براہوئی زبان نا پنی آ شاعر خواجہ عبدالصمد شاہین صاحب نا ءُ۔ دا ہڑتوم آ کتاب آتیٹی مختصراً ای پاو کہ اوفتا اولیکو کتاب کہ ارے فخر کونین، کہ دا محشر رسول نگری صاحب اسکہ، مشہور اردو نا شاعر اسے، اونا نعتیہ کلام نا کہ ارے ترجمہ ءِ۔ او ارٹمیکو کتاب کہ اونا پن کاروان نا شوشنگاک ءِ، دا شاہین صاحب نا تینا براہوئی شاعری نا مجموعہ ءِ۔ اینو نا دا تقریب نا شرفدار آ مہمان تے ای بٹنگ خواوہ۔ دا تقریب نا کماشی ءِ صوبائی وزیر بلدیات میر حسین بخش بنگلزئی صاحب کیک۔ ای اوڑان خواست کیوہ کہ او برے تینا نشست آ تولے۔ کتاب آتا مصنف خواجہ عبدالصمد شاہین صاحب آن خواست ءِ کہ او برے نشست آ تولے۔ براہوئی ادبی سوسائٹی نا چیئرمین خواجہ قیوم بیدار صاحب آن ہم خواست ءِ کہ او برے۔ داسہ دا مجلس نا باقاعدہ بناء تلاوت کلام پاک تون کینہ۔ دا رد اٹی خواست کیوہ قاری خلیل الرحمن آن کہ او برے تلاوت کلام پاک کے۔ قاری خلیل الرحمن۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. صدق الله العظيم. جزاک اللہ۔ داسہ ای براہوئی ادبی سوسائٹی نا چیئرمین خواجہ عبدالقیوم بیدار صاحب آن خواست کیوہ کہ او برے اور دا اینو نا تقریب خواجہ عبدالصمد شاہین صاحب اور اونا فن و شاعری اور سوسائٹی نا کارکردگی نا بارو اٹ نمے معلومدار کے۔ تو خواجہ عبدالقیوم بیدار آن خواست ءِ کہ او برے تینا خیالات آتا درشانی کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دا مجلس نا کماش صوبائی وزیر بلدیات میر حسین بخش بنگلزئی صاحب اور دا کتاب آتا مصنف پنی آ شاعر، ادیب، استاد خواجہ عبدالصمد شاہین صاحب، شرفدار آ ڈاکٹر رزاق صابر صاحب، میر محمد الفت صاحب، و کنا ایلو گچین آ ہنین آ سنگت آک، ادیب و شاعر آک۔ ننا دا کارواں کہ تینا منزل نا نیمہ غا مدان مدان گام خلنگ اٹی ءِ، دانا مقصد بیرہ تینا زبان و ادب نا ترقی و اودے مونی دننگ نا بارو اٹ کاریم کننگ نا ءِ۔ ہرا وخت آ کہ دا ادارہ جوڑ مس تو دا ادارہ نا داخہ وسائل آک الوسہ۔ اللہ نا فضل و کرم اٹ ننا سنگت آتا محنت، کوشست اور تینا تعلیم ءِ زیات کننگ، تینا مطالعہ ءِ خواننگ نا نیمہ غا زیادہ توجہ تننگ نا سوب آن نن ہم مون مستی ہنان اور ننا دا ادارہ ہم ترقی کرے۔ دا خاطران کہ علم اسہ ہندنو گڑاسے کہ اگر داٹی نی اخہ مون مستی کاس تو کٹپک، بلکہ ودسا کائک۔ دا اسہ ہندنو سمندر اسے، بے پایانو سمندر اسے کہ دا کٹنگ نا پن ءِ ہلپک۔ اخس بندغ داڑان فائدہ ہرفنگ کیک، ہرفک۔ اور دا تعلیم نا سوب آن انسان نا جند ئنا شخصیت و اگہ اسہ ادارہ سے ٹی او کاریم کیک، ہمو ادارہ اونا ارانا ماحول، اونا شار ئنا ماحول اور اونا صوبہ، اونا ملک ءِ ہم اونا فائدہ مریک۔ تو ننا دا کوشش ہم ہندا ڈول اٹ جاری ءِ۔ ارٹمیکو نن ہرادسکا کہ تقریبات آکو، مشاعرہ، مذاکرہ، کتاب آتا تقریب رونمائی یا مون پاشی، دانا مقصد دادے کہ اگہ اسہ کتاب اس مونا بریک تو نن او کتاب نا مون پاشی دا خاطران کینہ تاکہ زیات آن زیات مخلوق ءِ دا کتاب نا بارو اٹ معلوم مرے اور دا کتاب اسہ مخصوص ءُ حلقہ سے ٹی خواننگ، بلکہ دا زیات آن زیات مخلوق اٹ تالان مرے۔ دا کتاب نا بارو اٹ، اونا مصنف نا بارو اٹ، براہوئی ادب نا بارو اٹ، شاعری و تاریخ، ہرا صنف آ کہ دا کتاب آکو، دا کتاب آک کہ مونی بریرہ۔ اگر دا کتاب چھاپ مریک تو اونا مصنف یا اونا چار سنگت ءِ اونا خبر ءِ۔ اگہ ہرادسکا کہ مصنف نا دسترس ءِ، او ہمودسکا بشخ و بانڈ کیک دا کتاب ءِ، تو او مچہ پین وسعت خنک۔ ہرا وخت آ کہ دانا تقریب بریک، اخبار و رسالہ و ٹی وی و ریڈیو ٹی دانا پبلسٹی مریک، تو دا تالان مرسا کائک۔ دا خاطران کہ ننا معاشرہ ٹی بیرہ دا ادیب و شاعر آک افس، ہندنو ادیب و شاعر ہم ارے کہ ہرا تقریب آتے ٹی بفسہ، لیکن ہرا وخت آ کہ اوفتے معلوم مریک تو او کتاب ءِ خرید کیرہ۔ داڑان بیدس کتاب ءِ بیرہ ادیب و شاعر خوانپک، ہندنو بندغ ہم اریر کہ ہراک شوق تخرہ، اوفک ہم ہرا وخت کہ اوفتے معلوم مریک او بازار اٹ کارہ، ہندا کتاب آتے خرید کیرہ اور خوانرہ۔ تو دا مقصد ءِ ننا، اور ننا ادبی ادارہ نا ہم ہندا مقصد ءِ کہ نن دا کاروان ءِ ہندا وڑ مستی درسا کین۔ ہرادسکا کہ خواجہ عبدالصمد شاہین صاحب نا تعلق ءِ، دا میدان اٹ کہ نن ہرا وخت آ گام تخان تو شاہین صاحب ننے آن مست اسہ استاد شاعر اسے نا حیثیت اٹ چائنگاکہ۔ ٹی وی ٹی نن اودے خنانہ، ریڈیو اور اخبار تیٹی، اور خاص کر ایلم اخبار ٹی اونا پن بسکہ، تو ہمو وخت آن نن اونا پن آن معلومدار مسن۔ ارٹمیکو ہرا وخت آ کہ مشاعرہ غاتا اسہ سلسلہ اس شروع مس، آرٹس کونسل یا ہراکہ ادارہ ثقافت بلوچستان ءِ، داڑان مست ریڈیو ٹی یا ٹی وی ٹی ہم، تو اے ذریعہ تیٹی نن شاہین صاحب آن متعارف مسن۔ شاہین صاحب ننا ہمو سینئر انگا شاعر آتیان اسٹ ءِ کہ اوفک براہوئی ادب کن بے مٹو کاریم کرینو۔ اور اوفتا کتاب فخر کونین براہوئی ادب اٹ، براہوئی زبان اٹ اسہ ہندنو بھلو کاریم اسے کہ دانا ای پاوہ کہ ثانی اف۔ شاہین صاحب نا ایلو کاریمک ادبی آ اسہ نیمہ غان اور فخر کونین نا ہرا مٹ و بدل ءِ کہ او کرینے، براہوئی ٹی اودے منظوم ترجمہ کرینے، او اسہ بھاز بھلو کاریم اسے۔ ہندا وڑ اٹ شاہین صاحب براہوئی آن بیدس اردو ٹی ہم جوانو شاعری کیک۔ اونا اردو کلام ہم تینا مٹ تینٹ ءِ۔ تو شاہین صاحب نا بارو اٹ ہم بھاز ہیتاک مرور، انتئے کہ شاہین صاحب ننا ہمو استاد آتیان اسٹ ءِ کہ ہرا دا کاروان نا سرخیل آتیان ءِ، اور نن اوفتا اور تینا ایلو بزرگ آتا نقش قدم آ ہنسہ دا کاروان اٹ اوار مسن اور رواں دواں ان۔ مہربانی۔ داس خواجہ عبدالقیوم بیدار صاحب کہ ہرا براہوئی ادبی سوسائٹی نا کارکردگی اور محترم عبدالصمد شاہین صاحب نا بارو اٹ تینا مختصر خیالات آتا درشانی ءِ کرے۔ داسہ ای خواست کیوہ خواجہ یوسف حسن یوسفی صاحب آن کہ او برے اور عبدالصمد شاہین صاحب نا فن، شاعری اور کتاب آتا بارو اٹ تینا خیالات آتا درشانی ءِ کے۔ خواجہ یوسف حسن یوسفی۔ براہوئی شاعری میں صوفیانہ رنگ۔ جیسا کہ آپ سب کو معلوم ہے کہ براہوئی ادبی سوسائٹی کی جانب سے منعقد کردہ آج کی یہ تقریب براہوئی زبان و ادب کے نامور شاعر اور ترجمہ نگار محترم عبدالصمد شاہین کی منظوم نعتیہ ترجمے کی کتاب فخر کونین اور پہلا براہوئی شعری مجموعہ کاروان نا شوشنگ کی رونمائی کے حوالے سے منعقد کی جا رہی ہے۔ مجھے اس تقریب کا 2 دن پہلے پتہ چلا اور بیدار صاحب نے فخر کونین اور کاروان نا شوشنگ آک میرے ہاتھ میں تھماتے ہوئے کہا کہ اس سے کسی ایک پر آپ نے مقالہ پڑھنا ہے۔ چونکہ محترم عبدالصمد شاہین صاحب کوئی 10 یا 15 سال سے شاعری نہیں کر رہے، بلکہ ان کی شاعری کی عمر نصف صدی سے بھی زائد عرصے پر محیط ہے۔ اس لیے فخر کونین یا کاروان نا شوشنگ آک پر بات کرنے سے پہلے مصنف کی نصف صدی پر محیط ادبی زندگی کا جائزہ لینا بہت ضروری ہے، لیکن یہ کام ایک دو دن میں ناممکن ہے، بالخصوص سے علم و ادب کے طالب علم کے لیے۔ کوئی شاعر، ادیب، دانشور اور قلمکار اپنی قوم، معاشرہ، ثقافت، مذہب اور سماج سے کس حد تک نزدیک ہوتا ہے، اس کا اپنے لوگوں سے ادبی رشتہ کس حد تک مضبوط ہوتا ہے، اس کا صحیح اندازہ اس قلمکار کی ادبی تخلیق کو پڑھنے کے بعد ہوتا ہے۔ اور جب ہم محترم عبدالصمد شاہین صاحب کی شاعری کو پڑھتے ہیں تو بخوبی معلوم ہوتا ہے کہ ان کا اپنے مذہب سے بہت گہرا لگاؤ، محبت اور عقیدت ہے۔ ان کی حمدیہ، نعتیہ اور منقبت کی شاعری اس بات کا واضح ثبوت اور ٹھوس دلیل ہے۔ جب ہم برصغیر میں مذہب اسلام کے فروغ، تبلیغ و اشاعت اور پھیلاؤ کی تاریخ پر نظر ڈالتے ہیں تو یہ بات روز روشن کی طرح عیاں ہوتی ہے کہ اس خطے میں اسلام کے فروغ اور پھیلاؤ میں اولیاء اللہ اور صوفیوں کا بہت اہم رول رہا ہے۔ انہوں نے شاعری ہی کو اسلام کی تبلیغ و اشاعت کا ذریعہ بنایا۔ یہی وجہ ہے کہ آج پورے خطے میں اسلام کا پرچم بلند لہراتا ہوا نظر آتا ہے۔ اور یہ چیز صرف اردو زبان و ادب تک محدود نہیں، بلکہ اس سلسلے میں فارسی، سندھی، پنجابی، سرائیکی اور بلوچی زبان و ادب اور ان خطوں سے تعلق رکھنے والے اولیاء اللہ، صوفیاء کرام اور شاعروں کا ایک بہت بڑا حصہ نظر آتا ہے۔ اس طرح براہوئی زبان و ادب میں حضرت علامہ دین پوری اور ان کے رفقائے کار اور مکتبہ درخانی سے تعلق رکھنے والے براہوئی زبان و ادب کے دیگر قلمکاروں نے اپنے علاقے میں اسلام کی تبلیغ و اشاعت کے لیے تاریخی کردار ادا کیا ہے۔ اور یہی چیز ہمیں محترم عبدالصمد شاہین کی شاعری میں بھی نظر آتی ہے۔ اور مجھے یہ کہتے ہوئے کوئی جھجک محسوس نہیں ہوتا کہ ان کی شاعری برصغیر کے اس خطے میں اسلام کی تبلیغ و اشاعت کا تسلسل ہے اور اس کی کڑیاں براہوئی زبان و ادب میں مذہبی تصوف اور صوفیانہ شاعری کی بنیاد رکھنے والے شعراء کرام سے ہوتی ہوئی برصغیر کی دیگر زبانوں کے صوفی شعراء سے جا ملتی ہیں۔ محترم عبدالصمد شاہین صاحب کی شاعری صرف مذہب کے حد تک محدود نہیں، بلکہ انہوں نے اپنے ارد گرد موجود بیشتر معاشرتی خامیوں اور خوبیوں کو بھی اپنی شاعری کا موضوع بنایا ہے اور فنی ضرورتوں کے ساتھ ان پر اظہار خیال کرنے کی کوشش کی ہے۔ کاروان نا شوشنگ آک میں نعت، حمد، منقبت کے علاوہ ملک کی آزادی، قومی ترانہ کا براہوئی ترجمہ، اسلامی انقلابوں کے حوالے سے نظمیں، بلوچستان کی ثقافت، یہاں کے لوگوں کے رسم و رواج، روزگار، طرز زندگی، اس کے علاوہ مزدور، شوان و بزگر، طلباء اور اس طرح کے دیگر شعبہ زندگی سے تعلق رکھنے والے افراد کو اپنی شاعری کا موضوع بنایا ہے اور یہ ثابت کیا ہے کہ ان کا ادبی رشتہ اپنے عوام، ملک و قوم اور معاشرے سے قریب تر اور مضبوط ہے اور وہ ہر موضوع و عنوان پر اپنے خیالات کا اظہار شاعری کے سانچے میں کر سکتے ہیں۔ آخر میں ان کا ایک شعر کہ پرشکس روشنی نا داسکان سلوکے، پرشکس روشنی نا داسکان سلوکے، سفر نا مرغنی داسکان سلوکے۔ ننا مزل زمین آن آسمانے، ننا مزل زمین آن آسمانے، نظر نا روشنی داسکان سلوکے۔ داسکا ورنا غا شاعر، ادیب و صحافی خواجہ یوسف حسن یوسفی صاحب۔ داسہ نن تینا دا تقریب ءِ مون مستی درسا ای خواست کیوہ خواجہ عبدالقیوم ندیم کہ او شاہین صاحب نا فرزند ءِ، او شاہین صاحب ءِ اخہ در کہ شاعری نا حوالہ ٹی یا شخصیت نا حوالہ ٹی کہ او چاہک، ای دا پہہ مریوہ کہ نن داخہ در پہہ مفرون۔ ای اوڑان خواست کیوہ کہ او برے او تینا خیالات آتا درشانی ءِ کے۔ خواجہ عبدالقیوم ندیم صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد، اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ محترم خواجہ حسین بخش بنگلزئی صاحب، جناب خواجہ عبدالصمد شاہین صاحب، خواجہ عبدالرزاق صابر صاحب، الفت صاحب، عبدالقیوم بیدار صاحب و ایلو سنگت آک۔ شاہین صاحب نا شاعری اوتو نما موناٹے، لیکن ای چونکہ کنا والد صاحب ءِ، ادب آن باید کہ مونا تہ ہیت کننگ کپر، لیکن ایہن ہم ای اسل اونا مونا ہیت کننگ کپرہ کہ کنا استاد ہم مسنے۔ تو استاد نا مونا سلنگ اور اونا مونا ہیت کننگ کنا خیال پائے بھاز مشکل ءُ کاریم اسے۔ مخلوق ءِ شاعری باوہ نا بھاز ارے آ کاریم ایتک اور بھاز ارے آن پد مخلوق سمجھک کہ کنا باوہ اخسو قیمتی ءُ بندغ اس ئس اور اونا اخسو کلام اس ئس، لیکن کنے اونا شاعری ہندا زند ٹی ہم کاریم تسنے۔ سروس کمیشن آ کنے آن اسہ امتحان اسے ٹی چیئرمین سروس کمیشن سوال کرے کہ شاعری سے کوئی دلچسپی ہے؟ ای اسہ ذرے سے کہ ٹک خلکٹ، ای پاریٹ اگر پاو تو نہیں ہے، تو پارو بھاز بے ادبو بندغ اسے اس، 18 گریڈ نا انٹرویو کہ بسونس اور شاعری ٹی دلچسپی اف نے۔ اور اگہ ای پاٹ پاو ہرے کنے تو پارو شاعر، پسندیدہ شاعر نا دیرے، کلام ءِ تہ بنف، کتاب آتا پار وغیرہ وغیرہ۔ لیکن فوراً کنا دماغ کاریم کرے، ای پاٹ جی ہاں، مجھے شاعری سے دلچسپی ہے۔ کنے آن ہرفے کہ آپ کا پسندیدہ شاعر کون ہے؟ ای پاٹ عبدالصمد شاہین۔ چیئرمین کنے آن ہرفے، مچے شاید اودے خبر الو، Who is Mister Abdul Samad شاہین؟ ای پاریٹ تے کہ he is poet and also he is my father too۔ کنے آن پدا ہرفے کہ نی انتئے اودے پسند کیسہ؟ تو ای اوڑان سوال اس کریٹ، ای پاٹ مسٹر چیئرمین، میں آپ سے پوچھ سکتا ہوں، آپ کا پسندیدہ شاعر کون ہے؟ تو اس نے جواب میں کہا کہ میں اقبال سے متاثر ہوں۔ میں نے اس کے جواب میں کہا، کیوں، اپنے والد کی شاعری سے متاثر ہونا کوئی جرم ہے کیا؟ تو اس نے کہا، اگر اپنے والد کی شاعری پہ اتنا ناز ہے تو اس کا کوئی کلام سنائے، لیکن وہ بھی اردو میں۔ اس کے جواب میں میں نے کہا، شاہین صاحب کا کوئی شعر سنایا کہ پاسبان نے چور سمجھا ہے تو اس کا کیا قصور، میں کھڑا تھا رات کو لگ کر تیری دیوار سے۔ تو اس نے جواب میں کہا، اگر آپ کے والد کا یہ کلام ہے، he is deserving کہ آپ اسے ضرور متاثر ہوں۔ ہراڑسکا کہ شاعری نا مسئلہ ءِ، شاہین صاحب نا شاعری ءِ بھاز خڑکان خنانٹ اور بھاز وخت آ کرے ہندنو مسئلہ مسنے کہ اولیکو سامع تے ای مسنٹ، ایکا شعر بسنے اور اولیکو ای بندغ اولیکو وار ای پسائنگانٹ اور سنائفنگانے کرے۔ لیکن کنا دا یقین ءِ، اے وخت آ کہ ننا استاد آک ننے خوانفیرہ، پاریرہ شاعری بفک، بندغ کپک، شاعری کہ ارے الہامی گڑاسے، شاعری تینٹ نازل مریک۔ تو اے وخت آ نن چنک اسن، دا گڑاتے پہہ متونہ، لیکن شاہین صاحب ای ہرا وخت آ خڑکان خناٹ، واقعی شاعری کہ ارے قدرت نا اسہ تحفہ سے، اور اونا وخت مقرر اف کہ ہرا وخت آ بریک۔ وخت اس شام ئنا نماز آن پد اراٹ تہ قلم ءِ کاپی ہرفینے، گڑاس لکھنگ ٹی ءِ اور ارغ آن مست غزل تیار ءِ اور ای توسنٹ بنوہ تہ۔ وخت اس ہندنو ارے کہ تہجد آ بش مسنے، شام آ ای اود توسنے، ارغ کنگن خاچان، صوب ئنا بش مسنے، پہ دادے استو لکھاٹ تہجد آن پد۔ تو دانا مطلب ءِ کہ شاعری نا اسہ وخت اس مقرر اف اور واقعی دادے ای تسلیم کریٹ کہ الہامی و اسہ قدرت نا اسہ تحفہ سے۔ چونکہ ای ایجوکیشن ٹی ہناٹ اور ہنداخس زیادہ مصروف مسٹ کہ ای تینٹ شاعری کننگ کتوٹ، لیکن دا کنا یقین پختہ ءِ کہ جی شاہین صاحب واقعی اسہ بلند و اسہ عظیم و شاعر اسے براہوئی نا زبان ٹی۔ نہ صرف شاہین صاحب نا شاعری، بلکہ شاہین صاحب ہمے وخت آن اسہ انتہائی سوشل ورکر و بندغ اس مسنے۔ تینا شار ٹی، تینا خلق ٹی، داڑے کوئٹہ ٹی چلڈرنز اکیڈمی نا حوالہ it, aloe حوالہ غاتیٹ ہمیشہ او شاعری نا ساتھ ساتھ بھلو سوشل ورک اس ہم کرے۔ اور استاد نا حوالہ اٹ ہندنو بے مٹ استاد اس ئس کہ اے وخت آ صدارتی ایوارڈ کے ہم نامزد مسنے تینا زمانہ ٹی۔ اور نن مسہ چار ہندنو جاگہ خنان کہ چنک اسن، دوسری، تیسری، پانچویں اسکا پرائمری اسکول ٹی نن خوانان، ہیت اوتے بلڈنگ الو۔ اور ہراڑے ہناکہ تینٹ ہندا مش و لچخ نا اور کمیونٹی ءِ تین تو ساتھ تخاکہ، اسکول نا بلڈنگ ءِ تیار کریکہ اور ٹھیک ٹھاک خوانفیکہ۔ اور اسہ قصہ اس تے بنگلزئی صاحب ہم خبر ءِ، ہمو علاقہ نا بندغ اسے کہ ننا علاقہ غاتے T high school T hostel if, لیکن او اے وخت آ گدر نا پرائمری اسکول ٹی باقاعدہ بورڈنگ اس قائم کریسک۔ اور باقاعدہ چناتے مر ئنا رہائش نا فلی سہولت تسکہ اور بورڈنگ نا سہولت آتے ٹی اودے تینا وسائل آتے خوانفیکہ۔ بہرحال، خوشی مس کہ دا نوجوان آک ہم توسنو، اینو دافتا کلام ءِ ہم بننہ۔ کنا جند کہ ارے، چونکہ پین بھاز گڑا لکھانٹ، لیکن شاعری کننگ کتوٹ۔ شاہین صاحب نا بارہ ٹی سوال اس کنے آن کرے کہ والد صاحب آپ کا بہت ادب سے وابستہ ہیں، تو آپ اپنے ادب کے بارے میں کچھ کہیں، تو میں نے کہا میں بہت بے ادب شخص ہوں۔ تو بہرحال نما ہم شکریہ، خواجہ حسین بخش بنگلزئی صاحب نا شکریہ، اور خصوصاً براہوئی ادبی سوسائٹی نا ہم شکریہ کہ او شاہین صاحب نا شان ٹی اور دا اوفتا کتاب نا مون پاشی نا دا سلسلہ ءِ انت کرے۔ اسہ کنا گزارش اسے، ہمے اردو والا محاورہ ءِ کہ چھوٹا منہ اور بڑی بات، کہ ہراڑسکا کہ نما ہیت سر مریک، نمے بننگک، براہوئی ٹی کتاب خوانوکو پیدا کبو۔ اسہ وخت اس ئس کہ براہوئی نا کتاب آک بھاز کم مسر، مچٹ ئسر، ناپید ئسر۔ داسہ الحمدللہ ہنداخس شاعر و ادیب مسنو کہ ننا خواننگ اسکا کتاب آک کافی ءُ۔ تو تینا سنگت آتے، تینا حلقہ احباب نا اور تینا اخس کہ نما ہراڑے دا سلسلہ ارے، مخلوق ءِ ترغیب ایتبو کہ براہوئی خواننگ آ تینا اوفتا اسہ رجحان اس جوڑ مرے۔ اور ہرا وخت کہ ننا براہوئی نا قاریک بھاز مسر تو انشاءاللہ دا ڈیمانڈ اس مرو ننکہ، ہندن دا ڈیمانڈ آ مزید ننے جوانو جوانو کتاب اور جوانو جوانو ادب ہم خواننگ کہ ملو۔ نما بھاز شکریہ۔ دا اسکہ خواجہ عبدالقیوم ندیم صاحب کہ شاہین صاحب نا فرزند ءِ، او تینا خیالات آتے نما مونا پاش کرے۔ داسہ ای اسہ براہوئی زبان نا جوانو شاعر، ادیب اور ریڈیو پاکستان نا پروڈیوسر خواجہ میر محمد الفت آن خواست کیوہ کہ او برے اور خواجہ عبدالصمد شاہین صاحب نا فن اور شخصیت نا بارو اٹ نمے گڑاس بنفے۔ خواجہ میر محمد الفت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہنینا دوست آتے خواجہ میر حسین بخش بنگلزئی صاحب ءِ، خواجہ عبدالصمد شاہین صاحب ءِ، خواجہ عبدالقیوم بیدار صاحب، خواجہ ڈاکٹر عبدالرزاق صابر سرپرہ صاحب، ایلو خواجہ یوسف گچکی صاحب و ایلو دوست آتے کل ءِ مہر انا سلام آک، کل ایلم تے۔ خواجہ بیدار صاحب نا و براہوئی ادبی سوسائٹی نا زیل و سو انا اسہ مثال اسے۔ و فخر کینہ نن براہوئی ادبی سوسائٹی نا ہندا دوست آتیا، ہندا گچین انگا ایلم تیا، ہرافک داخو بھلو بھلو کاریم کننگ اٹی ءُ۔ و ننے خاچوک آتے و بے پن آتے ہمو بندغ آتے، شاہین صاحب تو اسہ بھلو پن اس براہوئی و دا دنیا نا ادب اٹی، ولے کل ءِ پٹ پول کرسہ ہندا ڈول اٹ اتنگ و براہوئی کتاب آتا زی آ داخہ در کاریم کننگ کنا کنڈآن لکھ وار مبارک مرے خواجہ صمد شاہین صاحب ءِ و اوڑتون اوار خواجہ بیدار صاحب ءِ کہ اوفک بھاز بھلو کاریم کننگ اٹی ءُ۔ دا رد اٹ یقین اٹ قوم انا، ملک انا، زبان نا بھلو خذمت اس مننگ اٹی ءِ۔ ارادے مالو دنکہ خواجہ یوسفی صاحب ہم ہندا بیان کرے کہ اودے کتاب آک رسینگار، کنے ہم اسہ دے ارادے مالو او وخت اسے ہندنو یقین اٹ کہ خواننگ نا، خواجہ قیوم جان پارے، یقین چابو خواننگ نا شوق تو ارے، لیکن دا ہم آگہی سے، خواننگ ہم آگہی سے۔ اینو پگہ ضرورت اسے، اگہ نا ٹائم پاس مس ہیت ءِ، اگہ نا مقصد اس مس تو خوانس تہ، نہ تو مخلوق اللہ معاف کے قرآن ہم خوانپسہ۔ بہرحال کوشش کینہ کہ خوانن و دا ہندا استاد آتا مہر و محبت اٹ مستی دین تینا کاروان ءِ۔ فخر کونین کتاب ءِ نوشتہ خواجہ عبدالصمد شاہین صاحب۔ خواجہ عبدالصمد شاہین صاحب نا کتاب کہ 484 صفحہ غا سال 1999 انا پن it United printers نا ٹائٹل تے بھاز خوبصورت و نبی پاک صلی اللہ علیہ وسلم نا روضہ مبارک۔ شاعری نا استاد محشر رسول نگری صاحب ایماندار، کہ نثار احمد محشر رسول نگری نا پن اٹ اونا اصلی پن۔ بھلو بھلو عالم آتا خواجہ پروفیسر پیر سلطان الطاف علی، ڈاکٹر انعام الحق کوثر، ڈاکٹر عبدالرزاق صابر سرپرہ صاحب، غلام حیدر حسرت، وحشی جنجوعہ ایماندار، میر صلاح الدین مینگل، پروفیسر نادر قمبراڑی و ریاض قمر ایماندار، دا کل گڑا نہ گڑاس نوشتہ کرینو کتاب نا بارہ اٹ۔ کتاب اسے دنکہ بیدار صاحب پارے بے مٹ ءُ۔ داخہ وخت آن پد، بلکہ ہرا وخت آن شاہین صاحب تو ننا جند ئنا ذاتی تعلق 20، 25 سال مالو مس، ریڈیو نا ذریعہ اٹ مس، مشاعرہ غاتا ذریعہ اٹ مس، تو ہمے زمانہ غان خواجہ فخر کونین نا پن ءِ ہلککہ و پاریکہ۔ بھلو گڑاسے شاہین صاحب نا دا وخت آ پنچ شش کتاب، چار کتاب تو ننا مون آ تخوک ءُ، ہندنو کتاب ہم مون آ اریر، ایل بلد نا پن اٹ کہ شش شش آڈیشن تے پیش تمانے، دا بھلو پن اسے و بھلو کاریم اسے۔ خواجہ عبدالصمد شاہین صاحب نا فخر کونین نا اولیکو بشخ اٹی خوبی نا بری نبی پاک صلی اللہ علیہ وسلم نا شان پاک اٹی اسہ مصرع اس بے مٹ ءُ۔ قرآن نا اصلی آ تصویر اودے پان، کل مقصد حیات نا تدبیر اودے پان۔ چائس ہر آیات ءِ تفسیر اودے پان، تارمئی نا مر کروک جہانگیر اودے پان۔ صفحہ نمبر 41 اٹی چوچئی آن ورنائی اسکان بھلو داستان اس شاعری نا مثال اٹ نن تینا نظر اٹ براہوئی ٹی دا وڑ ئنا خنتنن و دا وڑ اٹ نوشتہ کننگ یا ترجمہ کننگ بھاز بھلو گڑاسے۔ سدا کتاب آتے یقین اٹ براہوئی نا خوانانن یا خنانن، ہرانن تا۔ شاہین صاحب نا دا جہد و کوشست تینا مٹ تینٹ ءِ۔ اوٹی ورنائی نا جوش، نفس نا قربانی، چاہنگ نا اندازہ، قیام امن، فخر کونین نا حضور ٹی گڑاس ہیت و ریاض قمر صاحب نا دنکہ نن پارین دا کل دوستاک جوان جوان ہر اسٹ تینا وڑ اٹ دانا بیان ءِ کرینے۔ بہرحال کتاب فخر کونین ءِ مکمل خواننگ آن پد اسہ بھلو ذخیرہ اس مونا و دماغ ٹی بریک۔ بھلو علم و معلومات اسے۔ خواجہ عبدالصمد شاہین صاحب نا بھلو کاریم اس کرنے۔ عام کتاب آتا نسبت دا کتاب بے مٹ ءِ۔ پارہ کہ ہم خرما ہم ثواب کتاب ہم بس و نبی پاک صلی اللہ علیہ وسلم نا ہر اسٹ پن ءِ ہلیک، صلی اللہ علیہ وسلم پائک، دانا اجر ننے ہم ملک، اودے ہم ملک۔ دا بھلو ثواب اسے۔ عام کتاب آک اریر، اوتیا کنا خیال ءِ کہ دنو ہچو گڑاس اف کہ بندغ ثواب کٹی انت۔ دینی معلومات، واقعاتی اسلامی معلومات، اسہ گمبھیر و خزانہ اس خواجہ صمد شاہین صاحب نن کہ کل کہ دا ملک کن، دا دھرتی کن، دا بندغ آتے کن، کل کن کرینے۔ نن کل بایدے کہ دانا حوصلہ افزائی ءِ کین و تینا دننگا رہنما تا جیو جان ءِ کین۔ اوفتو ہر وڑ اٹ حکومت لیول آ، اکیڈمی تا لیول آ یا عام لیول آ مدتی و کمکی کین، تاکہ دننگا کتاب آک مونا بریر و زبان و قوم و ملک ئنا خذمت ءِ کیر۔ ارٹمیکو کتاب خواجہ کاروان نا شوشنگ آک، خواجہ عبدالصمد شاہین صاحب نا کہ 193 پنہ غاٹی سال 2002 نا اچ آتا کاروان نا دا زیبا غا دا تو خنورے گڑاس مروئے، دا بھاز خوبصورت و زیبا و بے مٹ و کتاب اسے۔ کتاب تینٹ ڈس ایتک کہ نن ہراکا بننگ ٹی ان دیر ان۔ دا بھلو گڑاسے۔ مجموعہ ٹی خواجہ عبدالصمد شاہین صاحب نا کاروان نا شوشنگ آک کہ حمد و نعت، امام و بزرگ آتا صفت، رسم و دود، شوان و بزغر، دنکہ ننا ایلم یوسفی صاحب ہم پارے، طالب علم، مہر و محبت، بھاز آ اصناف آک داٹی اریر۔ دن پا کہ دا زیبا غا چنتے ٹی اسہ بھلو دنیا اس موجود ارے۔ ننا بھاز انگا دوست آک، خواجہ افضل مراد صاحب، خواجہ عبدالقیوم بیدار صاحب، پروفیسر ڈاکٹر رزاق صابر صاحب، دافک ہم دا کتاب نا صفت و ثنا ءِ کرنو و بھاز جوانو کتاب اس پارینو۔ گڑاس ای اوڑان حمد و نعت یا ہندنو اسہ اسہ مصرع، انتئے کہ وخت کم ءِ و وخت ئنا خیال ءِ کپروکا قوم آک بھاز پد سلیرہ۔ حمد اسے، اسٹ آ خدا غا کنا دا یقین ءِ، خدا عرش آ بے شک و ہر جا مکین ءِ۔ ایلو حمد اٹی پائک، اف کس اس نے آن سوا نی جہان تا مالک اس، بندہ بے وس انت سے بندہ نا نی خالق اس۔ نعت اسے ٹی پائک، خدا لا شریک ءِ، نبی مصطفیٰ ءِ صلی اللہ علیہ وسلم، مسلمان نا کلمہ بس ہندا گڑا ءِ۔ حضرت امام حسین عالی مقام نا زی آ زیبا و شاعری و عقیدت اس حضرت سلطان العارفین حق باہو رحمۃ اللہ علیہ نا خذمت آ پائک، بے شک کہ بادشاہ سلطان العارفین، بے شک کہ بادشاہ سلطان العارفین، حکمت کہ دین انا درمان عارفین۔ روچہ، بھلا عید، بھاز آک گڑاک داٹی اوار اریر۔ ہندن علامہ اقبال نا شعر آک، لب پہ آتی ہے دعا، دا نن چنکی آن تینٹ اسکول آتیٹ خوانانہ پارینے۔ اونا ترجمہ بھاز جوان وڑ اٹ کرینے تے۔ شوان، بزغر، ملنگ، او ملنگ یار، دا پشتو نا اسہ ہندا وڑ ئنا۔ ولدا خصوصاً شاہین صاحب نا کنے یات بس، انڈیا نا ہم بھاز آ شیک ہندنو کہ نی خوانس تا یا قوالی دن ئنا ءُ یا صوفیانہ کلام ءُ یا شعر و غزل و فلمی ءُ۔ داتے ہم شاہین صاحب ہمے وخت آن وخت وخت ننے بنفے کہ دنکہ، یہ زندگی کے میلے دنیا میں کم نہ ہوں گے، دا زندگی نا میلہ ہچ وخت اس کم مفرو، افسوس نن مفرون۔ ٹرانسلیٹ ءُ یا ہرا ڈول ءِ، لیکن ہمو دن اٹ شاہین صاحب تینٹ ہم دن اٹ بھاز جوان پائک تا۔ ہمو دن اٹ، ہمو زیبائی اٹ۔ شاہین صاحب نا غزل آتیان اسہ ارا مصرع۔ محبت صنم بے رخی نا کتاب ءِ، محبت محبت نا تینٹ جواب ءِ۔ دا شاہین نا فطرت ءِ کیک او شکار، دا پین شعر اسے صاحب ءِ، اے ہمیڑے سلیس محبت تو۔ دا شاہین نا فطرت ءِ کیک او شکار، شکار کتوٹ چاس کہ بیمار اریٹ۔ شاہین صاحب داڑے خلکنے اسہ پکا ءُ ہیت اس۔ شاہین صاحب مونا پائک، تینا سنگت تینا یار، اللہ کمک نا بیڑا پار۔ گیسو تا ہر ول ءِ ہر، گیسو تا ہر ول ءِ ہر، دوشہ نا ہر پیچ آنبار۔ دوشہ نا پیچ ہم تو پیچ اسے۔ اسہ مصرع اس پین نوشتہ کیک، دروئی تیوہ نے اے دوست تینے آدینک ٹی اپیس۔ اسہ ہیت اس عرض اس کہ بخدا داخس کہ دا کتاب ءِ دن زو بیدار صاحب کنے تس ای خواناٹ، ای زندگی ٹی اسہ کتاب اس ہم دن خوانتنٹ۔ دا کنا ایمان نا ہیت ءِ، دروغ اف داٹی۔ انتئے کہ اسل دن کہ بیدار صاحب پسٹول کاٹم آ تورے کہ دادے خوانوس بچہ، خوانتویس زندگی نا دانگی نے۔ ای ہندن خوانانٹ تے اینو 11 بجہ غان مالو ہم خواناٹ تے ٹکر اس استو۔ اینو 11 بجہ غان ای ڈیوٹی آ، ریڈیو ٹی بغیر ڈیوٹی آن تولوک صرف ہندانا مطالعہ کرینٹ، دا وخت اسکان نا چار مصرع۔ انتئے کہ بھلو کتاب اسے، اودے اگہ خواننگ آ توسٹ کنا خیال تو اسے آن پد گڑا شاہین صاحب کن کہ دعوت کی ہمیڑے بنفیوہ۔ تو دروئی تیوہ نے اے دوست تینے آدینک ٹی اپیس۔ بدرنگ اس بنو۔ دروئی تیوہ نے اے دوست تینے آدینک ٹی اپیس۔ خدا غا دا خلیس آن پاوہ، خدا غا دا خلیس آن پاوہ، تینے تینٹ نظر کپیس۔ آخریکو مصرع تون، شعر تون، زہیر انتے پارہ، اسیر انتے پارہ، نئے وحید زہیر بسنے، نئے عبدالقادر اسیر بسنے۔ زہیر انتے پارہ، اسیر انتے پارہ، اسیر است بے وس، زہیر خن تے پارہ۔ بہرحال، ای بیدار صاحب تو اوار خواجہ میر حسین بخش بنگلزئی صاحب نا بھاز منت وار it. دا ننا خواجہ کرے، اکثر ننا دن انگا ننا حوصلہ افزائی کہ ننا پروگرام آتیٹی بریک، بھلو گڑاسے ننے آ اونا بھلو مہر اسے دا زبان آ، دا بولی آ، دا عالم و ادیب آتیا۔ نما کل ئنا منت وار۔ شاہین صاحب ءِ ولدا کنا کنڈ آن مبارکباد، و ولدا بیدار صاحب ءِ اسہ وار مبارکباد کہ او دنو فنکشن کیک، دا وڑ ئنا پروگرام ترتیب ایتک۔ منت وار ان، مہربانی۔ السلام علیکم۔ شاہین صاحب نا زندگی نا چندی بشخ آتا زی آ سنگت آک ہیت کننگ اٹی ءُ، ولے اسہ ہیت اس ای ہم کننگ خواوہ کہ اینو پگہ نا وخت اٹی کتاب چھاپ کننگ اور داخہ در بھلو کتاب چھاپ کننگ، ای سمجھوہ کہ ایلو محنت و خواری تون اوار اوار اسہ بھلو زر اس ہم خواہک۔ دا شاہین صاحب نا تینا دا زبان و ادب تون، دا خطہ تون، دا ڈغار تون کمٹمنٹ ءِ کہ او داخہ در بھلو اسہ خرچ اس دا کتاب آتا زی آ کرینے، حالانکہ اکیڈمیز آک اریر، سوسائٹیک اریر کہ اوفتے ٹی کتاب چھاپ کننگ آسان ءِ، ولے او دا ذمہ ءِ او تینا زی آ ہلکنے او دا زبان و ادب کن تینا مالی وسیلہ غاتے ہم استعمال کرینے۔ ای سمجھوہ کہ دا شاہین صاحب نا بھلو اسہ مہر اسے دا زبان و ادب کن۔ داسہ ای براہوئی زبان و ادب نا اسہ پین چاہوک پروفیسر ڈاکٹر عبدالرزاق صابر صاحب آن خواست کیوہ کہ او برے اور شاہین صاحب نا فن و شخصیت نا بارو اٹ نما مون آ ہیت و گپ کے۔ خواجہ ڈاکٹر عبدالرزاق صابر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اینو نا دا گچین آ دیوان نا کماش بلوچستان نا اسہ علم دوست، ادب دوست سیاستدان اس، ننا کل ئنا مہربان خواجہ میر حسین بخش بنگلزئی صاحب، کتاب آتا مصنف استاد محترم حاجی عبدالصمد شاہین سورابی صاحب، براہوئی ادبی سوسائٹی پاکستان نا چیئرمین خواجہ عبدالقیوم بیدار صاحب، قیوم ندیم صاحب، میر الفت صاحب، واجہ گچکی صاحب، ننا ہندن پین دوست آک کل تولوک ءُ، اور خاص کر پبلشنگ نا شعبہ تون تعلق تخوک آ ننا دوست خواجہ میجر نظر صاحب۔ شاہین صاحب اور اونا فن و شخصیت کنا خیال ءِ کہ دا ہنداخہ وسیع و تالان و بھلو موضوع اسے کہ دانا زی آ ہیت کننگ نا گنجائش بھاز ءِ۔ اور نن خاص وڑ it class room آتیٹی خوانفوک آک ادب نا اسہ طالب علم تون اوار اوار جاگہ نن کرے، ہمو استاد نا ہم اسہ حیثیت اس تخنہ۔ تو او حوالہ ٹی دن انگا موضوع تا ہیت کننگ کن ظاہر ءِ کہ مزہ تو بریک کہ دا سنگت آک ہندنو آئیڈیاز اس مون ءِ مرے اور داڑے کرے شاہین صاحب نا علم، اونا فنی شخصیت، اونا فن، اونا شخصیت آ ہیت مرے۔ لیکن اوکان مست اسہ ہیت اس الفت صاحب کمال اس تو کرے کہ اسہ ہیت اس کنا باٹی اس او کنا باغن پھلا کرے تے۔ یقیناً ای تینا ٹی ہندا تخاسٹ کہ ہرا وخت ای اسٹیج آ بروٹ تو کل آن مست ای خواجہ میر حسین بخش بنگلزئی صاحب نا منت واری ہرفوٹ کہ او براہوئی ادب نا ہرا وڑ اٹ یا بلوچستان اٹی ادب نا ہرا وڑ اٹ سرپرستی ءِ کننگ اٹی ءِ، ننا قلمکار آتا ہرا طریقہ ٹی حوصلہ افزائی ءِ کننگ اٹی ءِ، یقیناً دا حوصلہ افزائیک بروک آ وخت اکن ننا ورنا غا قلمکار تے مون مستی دننگ اٹ بھلو کمک اس مریرہ۔ میر صاحب نا جند تینٹ کہ ارے ادب تون متکنو تعلق تا ارے، لٹ خانہ نا متکنا بندغ آتنو، عبداللہ جان جمالدینی، کاسی صاحب، عبدالواحد آزاد، مطلب دا ہمو بندغ آک کہ اوفتے تون اوار میر صاحب کہ ارے تینا ادب تون اوار اوار سیاسی زندگی نا بنیاد یا آغاز ءِ کرینے۔ تو دن انگا بندغ آتا سرپرستی یقیناً ادب کن اسہ بھاز خوش آئند ءُ ہیت سے۔ شاہین صاحب نا کتاب آتان مست اسہ گڑاس عرضی دا کیو کہ ای تینٹ شاہین صاحب ءِ اولیکو وار ہمو وخت ءِ اوڑتون درستی راستی مسٹ یا خناٹ تے کہ 1977 اٹ ہرا وخت ای کوئٹہ غا بسٹ تو کوئٹہ ٹی اسہ دکان اس کہ داسکان ہم ارے، داسہ شاید پن تہ وطن الیکٹرک اسٹور ءِ۔ اے وخت دا دکان نا پن مسکہ یعقوب ٹی اسٹور۔ اور یعقوب ٹی اسٹور نا مثال بالکل ہندن اسکہ دنکہ لاہور نا کرے، کنا خیال ٹی ہاؤس یا کافی ہاؤس پنی اس جاگہ اس کہ ہراڑے تمام ادیب آک ہر وخت مچ مریرہ۔ تو دا یعقوب نا دکان اسہ ہندنو جاگہ اس ئس کہ ہراڑے براہوئی ادب نا قلمکار آک، ادیب آک، شاعر بسرہ۔ تو ہموڑے شاہین صاحب تون درستی راستی مس۔ اور کنے دا ہم اعزاز حاصل ءِ کہ ای ہرا وخت اسٹیج ءِ تینا اولیکو براہوئی شعر ءِ خواناٹ، او شاہین صاحب نا ترتیب تروکو براہوئی ادبی تنظیم نا پارہ غان اولیکو مشاعرہ اس اسکہ کہ ہمے وخت نا آرٹس کونسل ہراکہ جناح روڈ ءِ اسکہ اوڑے مس، اور ہمو وخت نا گورنر بلوچستان نا اہلیہ کہ اسکہ او اونا صدارت ءِ کریکہ ہمو مشاعرہ نا۔ تو دا وڑ اٹی شاہین صاحب تون براہ راست اونا شاگردی پاستے یا اوڑان کنے فیض حاصل کننگ نا اسہ ذریعہ اس کنے حاصل مس۔ پدن نن دا خنان کہ شاہین صاحب نہ بیرہ داڑے کوئٹہ ٹی اسہ ٹیچر یا استاد اسے آن بیدس کرے، اوفتا ادب اٹ اسہ بھاز بھلو کنٹریبیوشن و رول اس مس۔ دا خاطر کہ مشاعرہ غاتے ٹی، مذاکرہ غاتے ٹی اور تینٹ ہندن ادیب آتا سرپرستی و داد اسکان کہ اسہ زمانہ اسے ٹی ہمو ادبی تنظیم نا کنڈ آن رسالہ اس ہم شائع مننگ شروع مس۔ تو دا بھاز بھلو تاریخ اسے کہ شاہین صاحب ہرا طریقہ ٹی براہوئی ادب ءِ ہراکان ہرفے، ہراڑے درے سر کرے۔ ای صرف شاہین صاحب نا حوالہ ٹی منہ ہیت کننگ خواوہ۔ اسٹ تو دادے کہ شاہین صاحب نا زبان و بیان ہرادے کہ نن اونا کتاب آتے ٹی، اونا شاعری ٹی خننہ، تو اونا حوالہ ٹی چونکہ لسانیات نا اسہ طالب علم اسے نا حیثیت ٹی ای کہ ہرا وخت اونا لفظ آتا یا اونا شاعری نا جاچ ءِ کہ دا انداز اٹ ہلکنٹ تو ای دا خناٹ کہ او اسہ ہندنو لہجہ اس یا ڈائلیکٹ اسے آن تعلق تخک۔ دنکہ میر صاحب ہم بھاز جوانی اٹ چاہوئے کہ ننا سوراب نا خطہ بلوچستان اٹی ہمو علاقہ غاتان اسٹ ءِ کہ ہرا مسہ یا ارا مسہ زبان تا سنگم ءِ۔ گچکی صاحب ہم دا ہیت ءِ کنا تصدیق کرو کہ سوراب کہ ارے اسہ کنڈ نن خنین ننا ساراوانی لہجہ بریک ہموڑے کٹک، ہموکان جھالاوانی لہجہ کرے شروع مریک اور ہموڑے کرے چاغی لہجہ بریک ختم مریک۔ تو دا حوالہ ٹی کرے نن خننہ کہ دا لہجہ نا تینا اسہ منفرد و خاصیت اسے۔ تو یقیناً دن انگا لہجہ نا توار یا نمائندہ کہ ارے شاہین صاحب براہوئی ادب اٹی، دا ہم اونا اسہ منفرد و کوالٹی اس کہ اونا عام ایلو انتاتون علاوہ۔ شاہین صاحب ہرا عہد یا ہرا دور آن تعلق تخک، داڑے دنکہ سنگت آک ہیت کریر کہ ننا شاید کہ ہمو عمر اور اوفتا کہ ارے صرف ادبی کاریم و کارکردگی کہ ارے ہم زیادہ ءُ۔ تو یقیناً ہمو دور ءِ اگر اسہ نن تینا ذہن اٹ ہرن تو خننہ کہ او ہمو دور ءِ پورا سوراب نا تمام ویلی یا وادی ٹی قلات آن ہلیس تابع انت اسکان، خضدار اسکان نیام اٹ صرف ارا بندغ نا پن نظر بریک۔ اسٹ کرے مولوی عبدالحق لاکھوریانی، ایلو عبدالصمد شاہین سورابی۔ یعنی پورا دا 100 میل ئنا کرے فاصلہ، بلکہ 70 میل ئنا دوران اٹی۔ اینو ماشاءاللہ ہمو سوراب کہ ہراڑے باقاعدہ اسٹ نہ کہ کئی شاعرک ءُ، ادیب آک ءُ، تنظیم آک ءُ، بھاز زیادہ کاریم مننگ اٹی ءِ۔ تو دا حوالہ ٹی اگر نن ہرن ہمو عہد ءِ، ہمو دور ءِ، او دور اٹی یقیناً تخلیق کننگ اسہ بھاز بھلو کمال اس اسکہ کہ او کریر۔ تو اینو شاید ننا 100 قلم کار، 50 قلم کار یا 10 قلم کار یا پنچ قلم کار ہمو کاریم ءِ کننگ کپسہ، اے دور نا اسہ قلم کار کرے، او کاریم ءِ او پورا کرے یا ادب کن ہمو خدمت و کاریم تے کریر۔ شاہین صاحب ءِ دنکہ سنگت آک ہیت کریر کہ تصوف نا حوالہ ٹی، یعنی حضرت شاہین صاحب کہ ارے براہوئی ادب اٹی تصوف یا صوفیانہ رنگ ئنا کہ ارے اسہ نمائندہ شاعر اسے، داٹی ہچو شک اس اف۔ دا خاطران کہ ہرا وخت نن فخر کونین اونا کتاب ءِ، ہرا کہ حضرت محشر رسول نگری نا شاعری نا منظوم ترجمہ ءِ، تو دا ہیت ئنا تینٹ شاہین صاحب اعتراف ءِ کیک کہ اونا جند دا کاریم ءِ یعنی بایہ تکمیل ءِ ہتنگ آن پد تین کن ہنداخہ درو بھلو اثاثہ اس یا بھلو گڑاس خیال کیک، سمجھک کہ بھئی تینٹ پائک کہ دا کتاب ءِ ترجمہ کننگ نا وخت ءِ اسہ اسہ مصرع، اسہ اسہ بیت ایتک، یعنی باوضو کہ ارے باقاعدہ ترجمہ کرسا بسنٹ۔ تو یقیناً داڑان مطلب اونا پاکیزگی نا یا کتاب تون یا صاحب کتاب تون کہ ارے اونا خلوص نا اندازہ مننگ کیک۔ اور ہندن اونا ایلو کتاب کاروان نا شوشنگ آک، ہرا دنکہ سنگت آک پاریر کہ بالکل اونا تینا اسہ جتا ءُ رنگ اسے، اسہ کنڈ آن نن اگر فخر کونین ءِ خننہ تو اسہ صوفیانہ اوٹی تے رنگ اسے، ایلو کنڈ آن کاروان نا شوشنگ آک کہ ہرا ننا دا دور ئنا ہراکہ سماج نا ضرورت آکو یا ویل آکو، مسائل آکو، او کل اوٹی اریر۔ تو تصوف نا حوالہ ٹی اسہ ہیت اس مس، تصوف نا بھلو تاریخ اسے، خاص وڑ اٹ اگر نن برصغیر اٹ تصوف نا تاریخ ءِ ہرنہ تو نن دا پانہ کہ تصوف یا ہرادے فکر وحدت الوجود پاننگک، دا بنیادی طور کہ ارے مطلب عجم نا اسہ پیداوار اسے۔ یعنی اسٹ پارہ عرب، اسٹ عجم۔ عجم آن مراد دادے کہ مطلب فارس آن دانگ ئنا ہراکہ علاقہ غاکو، دا کہ ارے زیادہ تر فروغ ہلک ہندا علاقہ ٹی تصوف۔ اور داڑکن خاص کر دنکہ بھاز انگا اہل قلم آک دا پارہ کہ برصغیر نا میدانی علاقہ غاک کہ اریر، کل آن زیادہ مطلب دانا فروغ ٹی بھاز بھلو کردار اس ادا کریر۔ فرض کہ دنکہ سندھ، دنکہ پنجاب یا اوکان پد ہندن ہندوستان ٹی۔ تو یقیناً دانا اثرات آک ننا، چلو اگر ننا دا خطہ ہراکہ جغرافیائی وڑ اٹی دنکہ بھاز ننا عالم آک چارہ کہ بلوچستان کہ ارے جغرافیائی وڑ اٹی سطح مرتفع ایران نا حصہ اسے۔ اوکان پد ہراکہ ولدا ننا میدانی علاقہ غاک شروع مریرہ، ہرا مونسون رینج ہم پارہ تہ، اونگ کہ ارے مطلب برصغیر نا ہراکہ ایلو ڈغار نا سطح ءِ، اے سطح شروع مریک۔ تو دانا باوجود تصوف کہ ارے صرف میدانی علاقہ غاتسکان سلیتو، بلکہ اونا اثر آک بڑزا کہ ارے مشی آ علاقہ غاتیان بسر اور اوڑان متاثر یقیناً ننا سنگت آک، ننا ادیب آک، ننا قلم کار آک دا جاگہ نا مسر۔ اور ہندا وجہ ءِ کہ نن خننہ براہوئی ادب نا ہرا وخت کہ تاریخ آ نظر شانہ تو داڑے ننے چندی جوانو مطلب صوفی آک ہم نظر بریرہ۔ گو کہ اوفتا کئی قسم آک ءُ، دنکہ تاجل نا تینا رنگ اسے شاعری نا، اور علامہ دین پوری نا دنکہ مثال تننگا یوسفی صاحب پارے، اونا تینا اسہ رنگ اسے۔ تو بہرحال دا حوالہ ٹی شاہین صاحب ءِ ای ذاتی وڑ اٹی ارا عہد ئنا نیام اٹی میر صاحب اسہ پول اس پاوہ تے۔ دا خاطران کہ اسہ عہد اس ہمو اسکہ کہ مکتبہ درخانی نا عالم آک اسرہ، مولانا محمد عمر دین پوری تا عبدالمجید چوتوئی اسکان نا عہد ءِ۔ ایلو عہد کرے ولدا شاہین صاحب اور اوکان پد ئنا کرے عہد، اوٹی امیر الملک مینگل بریک، اوٹی نادر قمبرانی، او مطلب دا سنگت آتا کرے عہد۔ یا تابہ اینو اسکان۔ تو دا نیام اٹی کہ ارے گڑاس بندغ آک ہندنو کہ اوفتے تون ہمے متکن آ رنگ ہم موجود ءِ اور جدید انگا انداز ہم موجود ءِ۔ تو دن انگا شخصیت آتان اسٹ اس کرے ننا عبدالصمد شاہین سورابی صاحب ءِ۔ تو مختصر دا کہ بہرحال شاہین صاحب نا شاعری ءِ یا اونا فن و کمال ءِ کرے، ہیت ئنا گنجائش تو بھاز ءِ، دنکہ سنگت آک پاریر کہ چونکہ اوکان پد اسہ مشاعرہ ئس ہم مریک اور ننا ورنا شاعر آک کرے، اوفتے بننگ نا ننے بایدے کہ بننگ تا موقع ملک۔ تو قیوم جان نا اسہ ہیت اس اسکہ کہ جی نن بایدے کہ خوانوک پیدا کین۔ تو داڑے صرف مختصراً اسہ عرض اس دا کیوہ کہ خوانوک پیدا کننگ کن یا ہرادے نن پانہ ریڈنگ کلچر، داڑے پیدا کننگ نا ارا مسہ مطلب فیکٹر مریرہ۔ اسٹ تو دا مریک کہ ہمو زبان نا جند تینٹ ہنداخہ در یعنی تسلیم شدہ مرے اور اونا اسہ ہندنو بھلو حیثیت اس مرے سرکاری ءُ کہ ہمو جاگہ نا ہمو ایریا ہمو ریجن it کرے او ہنداخہ مطلب اونا ہندنو حیثیت اس مرے کہ تدریسی زبان او مرے، علمی زبان مرے، دفتری زبان مرے، سرکاری زبان مرے، تو اوکان پد یعنی ہر بندغ مجبور ءِ کہ اودے خوانے۔ اسٹ تو دادے۔ ایلو گڑا دادے کہ ہمو زبان نا تہٹی ہنداخہ بھلو ادب اس تخلیق مرے، ہندنو جوانو شہ پارہ مریر کہ ایلو زبان والاک اگر بے شک ہمو زبان ءِ تپس، لیکن ہمو شہ پارہ نا خاطران مجبور مریر کرے ہمو تخلیق ءِ خوانر۔ دنکہ دا زو اس دے جاگہ اس تقریب اسے ٹی ہیت مس، کنا ہمو یاد بفک کتاب کہ ہرا کتاب ءِ اور مصنف تہ دیر ءِ۔ تو مصنف اس کہ بالکل اسہ ہندنو زبان اسے ٹی، براہوئی تو بھاز بھلو زبان اسے، متکنو زبان اسے، بھلو علاقہ اسیٹ پاننگک۔ اے بندغ ہندنو زبان اسیٹ کتاب اس تخلیق کرے کہ بیرہ منہ ہزار و پاروک آک تہ، لیکن ہمو کتاب نا ہندنو اہمیت اس مس کہ اودے نوبل پرائز رسینگا۔ اوکان پد دنیا نا ہر زبان اٹ کرے، ہمو کتاب ترجمہ مس، ہر کس خواننگ ءِ شروع کرے اور ہمو کتاب نا توسط اٹ مخلوق زبان ءِ چائس کہ دنو زبان اس ہم دنیا ٹی ارے۔ تو واقعی نما ہیت آنبار ہیت دادے کہ نن ہندنو ادب تخلیق کین، ہندنو شہ پارہ مون ءِ بریر کہ اوکان پد تینٹ شہ پارہ نا ذریعہ ٹی مخلوق مجبور مرے براہوئی ءِ درست کیک، براہوئی زبان اسے اور داٹی مخلوق آک کرے لکھرہ، پارہ، خوانرہ ہیت تے۔ تو بہرحال ریڈنگ کلچر نا ضرورت ارے۔ دا وخت ءِ کنے تینٹ اسہ چنکو تجربہ اس دن مس کہ ہرا وخت ءِ نن ٹوکیو ٹی خناٹ کہ اے جاگہ نا مصروف انگا زندگی نا تہٹی کہ داخہ در و مصروف و زندگی اس کہ شاید ٹوکیو نا مرے، دنیا ٹی پین پورا یورپ ٹی خنتوٹ پین ہچو جاگہ اس۔ لیکن اونا باوجود کلچر ریڈنگ نا دا اسکہ کہ ہر بندغ تون اسہ بیگ اس مریک اور عام اونا تہٹی مطلب اگر نیاڑی سے تو سرخی تہ ہم ہموٹی ءِ، گڑاس لپسٹک تہ مرور، گڑاس ٹشو پیپر مرور، نرینہ سے تو قلم ءِ تے، نوٹ بک ءِ تے، لیکن اونا تہٹی اونا ریڈنگ بک اس ہم ضرور ارے۔ کہ ہرا او تو بش مس اس کتاب اس تینا بیگ it شاغک اور صرف 2 منٹ کن اگر بس اسٹاپ ءِ، ایڑے بس اکن دن تو افس کہ گھنٹہ اس کس انتظار ءِ تکے، صرف ہمو 2 منٹ نا انتظار ءِ کرے، او فارغ گدریفپک، بلکہ ہمو ٹائم ہم جے ہمو بیگ آن تینا کتاب اس کشک اور خواننگ ءِ شروع کیک۔ تو نی یقین چاس کہ دا ٹرین آتا تہ تہٹی یا دا بس آتے ٹی نن سفر کرینہ تو سوائے ای اور آغا نصیر خان کہ ننا با خٹ اس یا پیشن کھڑکی آن ہرانہ یا ایلو کل یا خاچوک ئسر یا خوانارہ۔ بس ارا گڑا اسکہ، یا تو تینا تغ ءِ پورا کننگ کہ ہموڑے مطلب آرام کرہ یا خوانارہ۔ بہرحال the culture ءِ پیدا کننگ کن ٹائم لگک، لیکن ولدا ہم اسہ جوانو تجویز اسے کہ بایدے کہ نن the culture ءِ منت کین۔ بہرحال اسہ وار ولدا کہ ارے ای منت وار it بیدار صاحب نا ہم کہ اوفک دنو اسہ جوانو تقریب اسے نا اہتمام ءِ کریر اور تینا اسہ عظیمو استاد اس، تینا صاحب تصنیف تینا کرے شاہین صاحب نا کاریم تا یعنی اعتراف اٹی کرے، اینو نا دا تقریب نا انعقاد ءِ کریر۔ ہندن شاہین صاحب نا ہم نن منت وار ان کہ او دا موقع ءِ تسر ننا ادارہ غاتے کہ او دا کتاب آتا زی ءِ کیر۔ میر صاحب نا بطور خاص اسہ وار ولدا کرے، بھاز مشکور اٹ، اور ادب دوستی اور ادب نا سرپرستی کن نن اومیت تخنہ کہ ہندا وڑ اٹ اوفتا سرپرستی ہر دور اٹی ہر وخت کرے حاصل مروئے۔ بھاز بھاز مہربانی۔ داسکا پروفیسر ڈاکٹر عبدالرزاق صابر صاحب کہ بھاز تفصیل اٹ عبدالصمد شاہین صاحب نا فن اور شخصیت نا بارو اٹ ہیت و گپ کرے۔ ای داسہ خواست کیوہ دا ہڑتوم آ کتاب آتا مصنف اور اینو نا دا تقریب نا مہمان خاص خواجہ عبدالصمد شاہین صاحب آن کہ او برے، تینا کتاب آتا حوالہ ٹی، تینا شاعری نا حوالہ ٹی ہیت و گپ کے اور اوڑتون اوار نمے گڑاس تینا کلام ءِ بنفے۔ خواجہ عبدالصمد شاہین صاحب۔ عزت انا خواجہ، دوست، مہربان خواجہ حسین بخش بنگلزئی صاحب، چیئرمین براہوئی ادبی سوسائٹی خواجہ بیدار صاحب، ڈاکٹر عبدالرزاق صابر صاحب، ایلو تمام کنا دوست آک، تولوک آ اہل مجلس، السلام علیکم۔ چونکہ دا کتاب آتا اینو ذکر ءِ، کتاب کنا طرفان اسہ تحفہ اس اف کہ دادے نمے سر کننگ خواہسٹہ، بلکہ دا سمجھاٹہ کہ اللہ تعالیٰ ہر انسان ءِ مچٹ بھاز اخسو علم اس ایتک۔ دا علم آن تینا اوتا کس ءِ فیض تتنے، اونا علم بے حساب ءِ۔ ای اندازہ خلکوٹ کہ تینا زندگی ءِ اسہ چنو استاد سے نا، پرائمری ٹیچر سے نا حیثیت اٹ گدریفیٹ۔ چناتے کہ تو ای تینا انت اس کہ کنا ہمو چناس بریک، خوانک، کائک، کنا پیریڈ it تینا ہمو علم ءِ حاصل کیک، کنا اونا واسطہ پدا تینے آن اسل جتا مریک۔ لیکن عوام تو بلوچستان نا، پاکستان نا اسہ علاقائی زبان سے نا حیثیت اٹ اونا چاہنگ نا کنے آ انت فرض مریک کہ انت تحفہ اس تینا قوم ءِ، تینا ایلم تے، تینا اہل زبان تے تننگ کیوہ۔ تو ول تو اللہ تعالیٰ نا جند ئنا کرم ءِ کہ دا شوق اسٹ نا است ٹی پیدا کیک۔ دا شوق رات اسکا شاعری نا کنا است ٹی ئس، امر بس، دا تو بس کنا خیال پائے کہ دہنی پاپرک، چنکی آن کنے شوق ئس، دا اچانک مس و بھاز مالو مس۔ تقریباً سن اولیکو ای شاعری ءِ کریٹ، سن 51، 52 آن شروع کریٹ شاعری۔ تو کنا جند ءِ دا انداز الو کہ گواچنی دہنو نیم شاعر اس جوڑ مروٹ، لیکن بہرحال انداڑکہ ہم کنے اللہ نا کرم ءِ، شکر ءِ۔ تو ای دا شاعری ءِ شروع کرسا، کرسا، کرسا تا ہمو انجام اسکا سر کننگ خواہسٹہ کہ دادے پین پیشن ای امر دادے کنوے کیو مخلوق آ۔ تو داڑی بسٹ کوئٹہ ٹی سن 70 ٹی، سن 72 ٹی اچانک کنے فوج ئنا اسہ کرنل صاحب اس بس کنے آ کہ یونیورسٹی ٹی بسنٹ، خواہسنٹ ٹیچر، تو کنے یونیورسٹی آن او خدا چا عبداللہ جان جمالدینی دیر، اودے کنا ایڈریس ءِ تسر کہ دا درس تدریس نا اودے تجربہ ارے، اگہ او نم تو برے تو شاید نما دا کاریم مسئلہ حل مرے۔ تو خیر کنے تین تو دریڑے۔ تو ای پٹ صاحب کنے انت کیسہ؟ تو پائے دا خاطر آن ایسٹ کہ نن خواہنہ کہ نن نما زبان ءِ گڑاس ہیل can. تو ننے نی براہوئی زبان یا بلوچی زبان، دا ہڑدوسر آ زبان تے کہ نے مچٹ بھاز اخر عبور ارے تو نن مہربانی کہ خوانف۔ ای پٹ بالکل صاحب خوانفنگ تو کیوہ، لیکن اسہ کہ ہندافتا طریقہ کار تو کتاب اٹ مریک، تو کی کتاب پیدا کیو۔ تو ای بسٹ داڑے بازار ٹی کتاب اراٹ، کتاب گھر آتے ٹی ارا کتاب کنے ملار۔ اسٹ بولی جاہ اسک، غلام محمد شاہوانی مرحوم نا پن ئنا۔ ایلو اسہ کتاب اس اسک خواجہ عبدالقیوم بلوچ نا، پن تہ داسہ کنا ذہن اٹ بفک۔ دا ارا بھاز چنو ہنداخس کتاب اسر کہ دافتا ہنداخس چنک اسر کہ دافتان زبان نا احاطہ کننگ مشکل تما کنکہ۔ تو ای تین تو تینٹ اندازہ خلکٹ کہ ہندا کتاب نا ضرورت بلوچستان کہ ننکہ اسہ ملامتی سے ننکہ۔ انتئے دا فوجی افسر آک تا سوسائٹی ٹی توسرہ، او چڑہ اندازہ کرے کرے کہ بھائی بلوچستان میں اتنی بڑی زبانیں ہیں دو، اور ابھی آپ دو کتابیں بھی نہیں مل رہی، کسی ادیب نے ان زبان میں کوئی کتاب لکھی نہیں۔ ای پاس صاحب انشاءاللہ مل جائے گی کتاب۔ تو گڑا ای تینا اندازہ خلکٹ کہ ہندافتے خوانفو، ہندادے باقاعدہ تین تو نوٹ کیو۔ تو ارا مسہ چار کورس ئنا تا اندازہ ٹی ہنداخس کننگ کیوہ، اسہ کتاب اس ای دا زبان کہ احاطہ کننگ کیوہ، تے زبان نا گڑاس تعارف ءِ کننگ کیوہ۔ تو گڑا ای دا کتاب ایلو بلد نا ای ہندا تجربہ غان مسہ کورس کریٹ، چارمیکو کورس صاحب مکمل کنے آ میجر جنرل اسک راجہ اقبال صاحب، دا جے او سی اسک، دا کنے پارے کہ ہر صورت نی کتاب اس ڈرافٹ کیس، ای بس کیوہ تہ، لیکن کنے وسائل تہ کنے غم ای پائے نہ پیسہ ای نے ترفوک۔ تو اولیکو کنا ایلو بلد چھاپ مس۔ تو ای ہندانا صرف ضرورت سمجھاٹ تہ کہ ننے آ مخلوق مخک پیشن نا، ہندا ننا ملک ئنا مخلوق آک، ہندا ایلو ننا ملک ئنا علاقائی زبان نا ادیب آک کہ بابا بلوچستان ٹی دے اس داخسو مشہور و زبان ءُ، لیکن دافتا داسکا ادیب آک بالکل دا تینا علم ئنا طرف آ، زبان نا طرف توجہ تتنو۔ تو ای کہ تینا اولیکو فرض ہندا ہیل و بلد نا ئس، ای کریٹ تہ۔ تو کنے خوشی دا مس کہ دا کتاب ہنداخس پاپولر مس کہ دا اولیکو بلوچستان نا کنا خیال پائے کتاب ءِ کہ دانا شش ایڈیشن چھاپ مسنو۔ تو شاعری کنا بھاز اریان اس مسئلہ اس ئس، لیکن شاعری نا ای تینٹ تینا زبان ٹی دانا تقسیم ءِ کریٹ، دانا ای بالکل لائحہ عمل ءِ سوچاٹ کہ کنے شاعری ٹی ہرا ہرا صنف آک تینا کروئی ءُ۔ اول تو صنف آتا غٹ آن بھلا مزاج انسان نا ذات ئنا ایمان نا ءِ۔ او تینا حقیقی آ مالک ءِ تصور کیک کپک، چائک تپک تہ، چائک تہ تو انت چائک تہ، امر چائک، او خدا نا ذات ءِ۔ تو ای گڑا ہمدا گڑاس تینا کوشش کریٹ کہ اسیک تینا خدائیت پہچان کر۔ پدا اوکا دن بے حیثیت اسہ خادم اسے نا تینا نبی نا کرن، نی اونا امتی اس، فخر اٹ پاسہ کہ ہمو رسول نا نبی نا امتی اٹ کہ اونا نبیک بھاز دعا کرہ خدا کہ اللہ اگر ننے نبی کتویسہ تو تینا آخریکو نبی نا امتی کریسہ ننے۔ موسیٰ علیہ السلام نا دا دعا اس، ادریس علیہ السلام نا دعا اس۔ قرآن آن دا ہیتاک ننے واضح ملرہ۔ تو گڑاسی نعت نا طرفا توجہ تسٹ کرن، لیکن رسول صلی اللہ علیہ وسلم نا نعت نا مقصد اونا تعریف آک کننگ۔ لیکن ای انداز خلکٹ دا ہمو ذات ءِ خدا غان بعد اخس کہ تعریف انسان اسے ٹی ارے تو او غٹ تعریف آک اوٹی جواننگا موجود ءِ۔ دافتے نن ہرا یات ءِ کننگ کیرہ۔ تو صرف بحیثیت اسہ خادم اسے نا ای نعت ئنا زیہا توجہ تسٹ۔ تو گڑاس نعت ای بے ادبی کرینٹ، یا تینے آن ہمو محبت ٹی لکھانٹ۔ پدا ایلو صنف آک ننا دا مثال ننا کلچر نا انت اس کہ ننا شوان ءِ، ننا بزغر ءِ، ننا انت اس کہ دنیا مزور ءِ، ننا انت اس کہ ننا ایریا ٹی ننا ثقافتی آ مسئلہ غاکو، تو دافتا زیہا ای اول اول دافتا زیہا تو اسہ اسہ نظم، ارا ارا نظم، مسہ مسہ نظم، دا سلسلہ ٹی لکھاٹ۔ دے اس کہ غزل نا دنیا ءِ داڑے خناٹ ریڈیو آ، ٹی وی آ، ای اندازہ خلکوٹ کہ غزل ہمو صنف ءِ کہ اینو اگہ دادے موسیقی ٹی اوار کیرہ تو مخلوق روح ئنا غذا دادے تصور کیک، سمجھک تہ۔ و مخلوق نا رجحان ہم انسان نظر بسکہ کہ مخلوق نا رجحان ہم پگہ شعر بننگ نا طرفا زیادہ راغب ءِ۔ لیکن غزل آتے بھاز بنگٹہ، لیکن بھاز غزل آتے ٹی کنے ہچ گڑاس محسوس مسکہ کہ ارن براہوئی ثقافت تو ہنداخس محدود ءِ کہ داٹی رومانیت، عاشقی تے بالکل بند ءِ، جرم ءِ۔ جان عاشقی بند ءِ، جرم ءِ، تو براہوئی ٹی غزل امر پانہ؟ تو گڑا ای مجبور مسٹ غزل ءِ ہمو حقیقت نا زیہا رخ تسٹ، تینا کوشش اٹ رخ تسٹ تہ کہ ارے بابا غزل محبت نا تینا فرضی آ محبوب نا یا حقیقی آ محبوب نا، بلکہ بھاز تصوف نا رنگ ٹی دنیا تے کرینو، تینا نبی نا، تینا خدا نا، تینا لمہ نا، تینا محبت نا ہر جاگہ کہ مرشد نا، اگر نی تعریف اس غزل سے نا رنگ ٹی کیس تو اترنگ کیسہ۔ تو لازمی اف نی تینا خالی محبوبہ تصور ٹی اتہ۔ تو گڑا ای ہمو بھاز گڑاتے خناٹ تینے آن کوشش کریٹ کہ ارے بابا غزل نا دنیا ٹی ہم نی کم از کم غزل نا ہمو رنگ ءِ پاش کہ اوڑے براہوئی تے اعتراض مف۔ محبت مرے ٹی تہ، لیکن مسڑکو نا پن مف ٹی۔ جی۔ جی۔ تو گڑا ای ہندا کوشش کریٹ کہ تینا غزل نا کنا ہند، انشاءاللہ اگر نم خوانورے داسہ کتاب کسے تو افو خواننگ کیک ٹی تہ انشاءاللہ خواننگ کو، انشاءاللہ کنے آ جان تک وس ای کتاب تینا فروخت کتنٹ۔ فخر کونین نا 350 قیمت ءِ، قسماً پاوہ داسکا اسہ کتاب اس ای سودا کتنٹ، ہندن تسنٹ۔ تو داسہ دا کنا ایلو کاروان نا شوشنگاکو، دام کنا طرف آن اسہ نم کہ تحفہ اسے۔ اگہ کس ادیب اس، شاعر اس، صاحب ذوق اس، اگہ اودے ضرورت مرے، او کنے آن بننگ بغیر احسان آن کنے آن دننگ کیک۔ تو ای دا کاریم تے صرف دا رنگ ٹی کریٹ کہ براہوئی زبان، براہوئی قوم، براہوئی ثقافت اسہ محدود و اسہ گرفت اسے ٹی ءِ، بالکل اسہ دائرہ اسے ٹی ءِ۔ دا دائرہ ءُ پنپ، ننا نثار ءُ پنپ، ننا صنف ءُ باقاعدہ تینا کاریم ءِ کرسا کے۔ جی۔ تو ای ہندا خاطران دا غزل نا تقریباً دا کنا کتاب، حالانکہ کنا غزل نا بھلو اسہ ذخیرہ اسے، لیکن ای چونکہ تینے آن چھانٹ کریٹ کتاب نا خاطران کنا وسائل آک چھاپ کننگ نا تو ہمو محدود اسر، تو گڑا ای داٹی 115 غزل ای دا کتاب ٹی تسنٹ۔ تو انشاءاللہ تعالیٰ نما مونا بریرہ، نم اوفتا رنگ ءِ، اوفتا خوند ءِ، غٹ ءِ معلوم کننگ کیرے۔ سلیس فخر کونین نا مسئلہ، یقیناً ای دا عرض کیوہ کہ دا کن کہ اسہ ہندنو بھلو سعادت اسے۔ ماسٹر رسول نگری واحد انگا کنا استاد ءِ و اونا ای واحد انگا اسٹ انگا اونا شاگرد اٹ۔ شاگرد کس ءِ قبول کتنے بالکل۔ دیس کہ ای ہناٹ اوڑا کنے پیر محمد زویرانی صاحب پارے کہ نی آغا صادق آ، ای آغا صادق ءِ دیس ہناٹ پاریٹ، آغا صادق پارے چونکہ کنا ای اس موسمی و پرندہ سے و شش تو ای ملتان اٹی اٹ، شش تو چار تو داڑک اٹ، چار تو ایڑک اٹ، تو ناو کنا دا رشتہ ٹہیپک۔ تو ای پاو صاحب ای دیر آ کاو۔ تو کنے پائے نی ماسٹر رسول نگری آ ہن۔ تو پتہ ءِ تہ، ایڈریس ءِ تہ غٹ ءِ کنے تس، ای بسٹ اوڑے اونا اراٹی، السلام علیکم، وعلیکم السلام۔ او عاشق رسول اس ئس، انتہائی اسہ درویش و بندغ اس ئس۔ قدرتی طور پر کنے آن ہندن چٹک ارفے کہ نی انت کہ بسس۔ ماشی جنجوعہ صاحب تولوک اسہ تو تہ، ریاض قمر تولوک اسہ تو تہ، اسہ سیشن جج اس ئس دا جاگہ نا اقبال پن تا ئسک، او ہم ہموڑے تولوک ئسک۔ ای پاو صاحب ای دا خاطران بسٹ کہ کنے استاد اسے نا ضرورت ءِ و نا کنے ایڈریس ءِ تسنو۔ تو پارینے کہ تو کس دا پارینے کنا مالو آن شاگرد دیر ءِ؟ ای پاو صاحب کنے کس پاتنے۔ پائے قطعاً اینو اسکا کنے شاگرد اف۔ لیکن نی اینو دا امید اٹ سیدھا کنے آ بسونس، نے مبارک مرے، نی کنا شاگردی ٹی کنے قبول اس۔ تو کنے پائک اردو ٹی امر ءِ اردو نا؟ ای پاسہ اردو کنا اب قلاتی اردو ارے، ای تو کنا اوکا دن پین کنتو اردو اف۔ جی ہاں، لکھنؤ نا اردو کنتو اف، قلات نا اردو ارے کنتو۔ جی ہاں۔ تو کنے اول اول اسہ طرح اس تس۔ ای نے طرح اس ایتیوہ دادے کمپلیٹ کرا تا گڑا کنے آ گڑا۔ تو ای پاو صاحب، او کہ پارے مال و دولت سے نہ جاہ و درہم و دینار سے۔ ای ہراٹ دا بھاز عظیم اس، بھاز بھلو طرح اس تسنے کنے، داٹی بھاز فلسفہ گٹے، لیکن بہرحال کنے تو چیلنج قبول کروئی اس۔ کنے کنے استاد نا جند ہنداخس وڑائی پاریٹ داسہ دانا خادمی کنے نصیب مرے تو کنا مقصد حل مریک۔ تو گڑا ای ہندا نظم غزل ءِ مکمل کریٹ، ایلو دے دریٹ یا تہ بھاز خوش مس۔ معمولی او کانٹانٹ اس کریٹ ای تہ دیخسو، لیکن بھاز خوش مس۔ تو گڑا ای ہندانا جواب اٹ پاریٹ، او پائے مال و دولت سے نہ جاہ و درہم و دینار سے، تو ای لکھاٹ آدمی انسان بنتا ہے فقط کردار سے۔ کھویا ہوا ہوں میں راہِ عاشقی میں پا فگار، کون ہے گزراں نہیں جو وادیِ پرخار سے۔ کیا اسی کو عشق کہتے ہیں خدا را دوستو، جانے کیوں رہنے لگے ہم بہت بیزار سے۔ عشق کرتا ہوں برائے عشق تجھ سے جان من، مجھ کو کیا لینا تیرے اقرار سے انکار سے۔ پاسبان نے چور سمجھا ہے تو اس کا کیا قصور، میں کھڑا تھا رات کو لگ کر تیری دیوار سے۔ ایک یوسف وہ ہے جو آتا ہے چھپ کر خواب میں، ایک یوسف وہ ہے مل جاتا ہے جو بازار سے۔ تو گڑا دا غزل تہ کنے دہن کاریم تس کہ اتفاق نا ہیت ءِ، دا غزل ءِ بھی کرینٹ، او تصحیح کرے، تصدیق کرے، بھاز کنے انتہائی دعا نیک کرے۔ ہفت دے و ہشت دے و خنوہ ناگمان پاکستان نا تمام بھلا شاعر آتا ہنداڑے پروگرام اس۔ تو عطا شاد کنے پارے، کنا بھاز مہربان اس، پائے کہ ہر ہوائی اڈہ غا اسکا نن تو بکان دا شاعر آک بننگ ٹی اوفتا استقبال ءِ کین۔ او ڈائریکٹر اسکہ ثقافت نا۔ تو ہنانے کائسون دافتے ٹی صاحب احمد ندیم قاسمی، ضمیر جعفری، راغب مراد آبادی، یعنی تمام یوسف کامران، یعنی بھلا بھلا شاعر آک غٹ اسر۔ تقریباً 27 شاعر اسر پاکستان نا۔ تو داڑے اسن اوفتے داڑے ارغ تسن۔ دا اوتما اے ہوٹل الو سرینہ، دا ہوٹل اسکہ، جی، نہ، دا بلکہ the hotel اس، دا گرینڈ ہوٹل، ہنداڑے۔ پدا اوفک نن تو بسر آرٹ کونسل ٹی تو توار کریک، بابا ننے تینا اسیکہ مشاعرہ اس کنکہ اڈ ایتبو کہ تاکہ نن بلوچستان نا شاعر آتے ہرن کہ او ننا انت استقبال ءِ کیرہ، ننے انت تحفہ ایترہ۔ تو عطا شاد کمپیئر مس تو ہندا نوجوان نن تو ماشاءاللہ الحمدللہ بلوچستان نا یعنی کنا زمین بھاز زرخیز ءِ سر ہر حساب ٹی۔ نن تینٹ اگہ خدا نا ناشکراتی ءِ کین تو کین، با ننے ہر زرخیزیت نن تو ہر حصہ نن تو موجود ءِ۔ تو دا نوجوان آک 10، 11 شاعر پورا چلینگار۔ تو خدا بشخ دیرے رمضان بلوچ ءِ the bush مس توار کہ عطا شاد آپ ون وے جا رہے ہیں۔ تو کیوں؟ پائے ہمارے علاقائی زبانوں میں ایسے شاعر ہیں جو آپ کو، ہمارے مہمانوں کو محظوظ کر سکے۔ تو عطا شاد توار کرے، مثلاً تو عبدالکریم بلوچ جی ایم مسک انت ئنا ٹی وی نا، او تولوک ئس، او پائے مثلاً عبدالصمد شاہی، بس لخ ٹی کنا پیکر تما، بش مسٹ، ای ہندا غزل ءِ خواناٹ۔ نم یقین کیرے، ای دا عمر ٹی دروغ تڑپروٹ، ہنداخس کہ 11 شاعر نا غزل ٹیم ہلکس، ہنداخس کنا اسہ غزل ٹیم ہلک۔ تو گڑا ای پدا تینا استاد ءِ سہب نا دا نتیجہ ءِ پاریٹ، پدا ای اودے پاریٹ، صاحب، اردو آن مچہ خلیوہ۔ پائے، نی اردو آن خلیسہ؟ نی دیس کنا ترجمہ کننگ ٹی اس، کنا دا فخر کونین ءِ کلکتہ نا کاغذ، یعنی بمبئی نا کاغذ نشان ایتو نے، بلکہ لکھنؤ نا کاغذ نشان ایتو، کنے آن مفہوم ہرفنگ ٹی ءُ۔ نی تمام ترجمہ کرینس، داسکا اسہ غلطی اس کتنس، غٹے ٹی اراکہ تہ پدا۔ نی اسہ غلطی اس کتنس، نی امر اردو تپیس؟ نی بالکل تینا تسلی کر۔ گڑا ہندا شعر نا، کنا غزل ءِ خواناٹ، گڑا شاعر آک کمک کریر، راغب مراد آبادی کراچی نا بھلو شاعر اسے، اوفتا پیرنگ آ توار کرے، راغب صاحب، ننا طرف آن نی اینو نا مشاعرہ نا انت آذان مس شام ئنا۔ تو پایا کہ میں کچھ کہوں گا تو کو آپ لوگ کچھ اس میں اعتراض نہیں کریں گے؟ کہیں نہیں سر۔ تو پائے حضرت شاہین کو ہے اردو پہ قدرت، بالیقین گرمی محفل بڑھی ہے آپ کے اشعار سے۔ ای تینا ہندا نوٹ بک ءِ تخاٹ مونا تہ، او ہندا شعر ءِ لکھا و دستخط کرے تس کنے راغب مراد آبادی صاحب۔ تو گڑا ای عرض کیو دا خدمت آک دا کنا اوت اردو نا، اردو ٹی داسہ ہم کنا ای پاریٹ، بلکہ کنا اردو ٹی صرف قلاتی اردو ءِ۔ لیکن صرف دا دعویٰ ءِ ضرور کیوہ کہ اردو ای ہنداخس در مچٹ بھاز چاوہ کہ داسکا کنتو لغت اف۔ اگہ کس ءِ اردو ضرورت ءِ کنے آن برے ہرفے۔ مقصد خواننگ آن، مطالعہ غاتان کنتو انت اس کنا حیثیت اللہ تعالیٰ نا عنایت مسنے کنتو ہمو ارے، لیکن کنا توجہ زیادہ کنا جند ئنا لمہ نا زبان آ براہوئی آ مسنے۔ تو گڑا ای تینا براہوئی نا دادے ہمو لمئی آ حق ءِ ادا کننگ نا خاطر آن کریٹ، دا قوم ئنا حق ءِ تینے آن خلاص کریٹ، تینے آن خلاص افٹ، تینے آن خلاص کننگ نا ہندا تصور ٹی کرینٹ تہ۔ تو مستی کنا گڑاس کہ ارے، اسہ کتاب اس کنا اردو نا کنا داسہ مونا بننگ ٹی ءِ، و اسہ کتاب اس کنا مکمل کتابت مسنے، 8 سال مست مسنے، پیر صاحب زین الدین نا فرمائش اٹ غوث الثقلین، غوث پاک نا زندگی دیر اسے، دیر اس ئس غوث پاک۔ اونا مکمل تیار ءِ، داسکان پریس آ سر کنوئی ءِ تہ، اوڑان واپس چھاپ کروئی ءِ تروئی ءِ تہ۔ باقی ایہن گڑا کنا 15، 16 کنتو مسودہ موجود ءُ، دینی و مختلف موضوع تا زیہا۔ انشاءاللہ اگہ زندہ مسوٹ گڑاس دا ماتے اللہ توفیق تس، شاید کنے آن پد کیر تہ۔ بہرحال ای تینا حق ءِ براہوئی ٹی ادا کننگ کتنٹ، لیکن بہرحال تسلی ٹی it داکہ اگہ نما کنے تائید حاصل مس تو انشاءاللہ تعالیٰ ای تینا حق ادائی ءِ پورا حق ادا سمجھیوہ۔ خدا حافظ۔ دا مجلس نا کماش میر حسین بخش بنگلزئی صاحب ءِ خواہنگ آن مست اسہ پڑو اس کننگ خواوہ۔ جشن مستونگ 2002 نا رد اٹ مستونگ ویلفیئر ادبی سوسائٹی نا کنڈآن اسہ کل بلوچستان محفل مشاعرہ اس 14 ستمبر آ شام نا 4 بجہ غا ایلیمنٹری کالج آڈیٹوریم ٹی اڈ تننگک۔ دا مجلس نا کل سنگت آتے دعوت ءِ۔ داسہ ای دا محفل نا کماش صاحب صدر اور صوبائی وزیر بلدیات میر حسین بخش بنگلزئی صاحب آن خواست کیوہ کہ او برے او اینو نا تقریب نا حوالہ اٹ تینا خیالات آتے ننا مونا پاش کے۔ میر حسین بخش بنگلزئی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کنا آواز نمے اسکا بننگ ٹی ءِ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ کنا گرامی قدر انگا، کنا محترم انگا، کنا انتہائی عظیم انگا استاد محترم جناب شاہین صاحب، براہوئی ادبی سوسائٹی نا صدر جناب قیوم بیدار صاحب، ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب نا پن داخہ در عظیم ءِ کہ صرف ڈاکٹر صاحب پاننگ کیوہ، میر الفت صاحب، جناب گچکی صاحب، جناب نور خان صاحب و تمام نوجوان انگا سنگت آک، دوست آک، مہربان آک، محترم آک، السلام علیکم۔ شاہین صاحب نا ہیت آتے ٹی داخہ در خلوص ئس، داخہ در ہنینی ئس کہ کنا است ہندا گڑا ءِ خواہسکہ کہ شاہین صاحب تینا ہیت آتے بس کپ اور نن اودے بنسہ کان۔ لیکن چونکہ وقت انا قید ہندا ڈول اٹی کہ اودے تینا تقریر ءِ ختم کروئی تما۔ نم یقین چارے، اینو نا دا دے ءِ، اینو نا دا وخت ءِ کہ نما مون ٹی سلوک اٹ، تینا زندگی نا خوش قسمت ترین انگا لمحہ غاتیان اسہ لمحہ اس، اسہ وخت اس سمجھنگ ٹی it کہ تینا استاد نا، انتہائی گرام قدر انگا استاد نا کتاب نا رونمائی نا مہمان خاص اٹ۔ سبحان اللہ۔ نمے شاید دا معلوم مرے یا مف، ای پانچویں اور چھٹی کلاس ٹی شاہین صاحب نا شاگرد رہینگانٹ۔ ای تینا استاد نا شان ٹی انت پاننگ کیوہ؟ ای تینا استاد نا او مہربانی تے ہرا لفظ آک او کنتو کہ یاد کننگ کیوہ تا۔ انتہائی ادب اٹ جناب شاہین صاحب، نم تینا حق ءِ تو ہمو وخت آ ادا کریرے کہ کن کون انگا نالائق انگا چناک، نما طالب العلم آک اینو دا مقام اسکا سر مسنو۔ سو یقیناً نم تینا حق ءِ ہر ڈول اٹ ادا کریرے اور ہر وخت ادا کریرے۔ اللہ نمے آ رحمت کے۔ نم دا گڑا ءِ تینا ذہن ٹی اسل سوچپیرے کہ نما حق ادا متنے، نم ہر لحاظ اٹ تینا حق ءِ ادا کریرے۔ داسہ فرض ننا ءِ کہ نن نما کلام ءِ، نن نما زبان ءِ، نن نما زرین انگا خیالات آتے شاگرد نا حیثیت اٹ ہرا دسکا مستی دننگ کینہ۔ داسہ نی تینا حق ءِ ادا کرینس، داسہ فرض ننا جوڑ مریک، نن انت کننگ کینہ۔ ہرا دسکا کہ براہوئی زبان نا تعلق ءِ، ای اسہ گڑاس داسہ ہندا دوران ٹی محسوس کریٹ کہ برٹش انڈیا نا وخت آ، ہرا وخت آ کہ برٹش انڈیا ئسکہ، او زمانے ٹی برٹش آرمی ءِ، دا ریکارڈڈ ءُ گڑاسے، برٹش آرمی ءِ مختلف علاقائی زبان تے ہیل کننگ کہ اسہ اسپیشل ءُ الاؤنس اس تسرہ۔ دا داسہ کنے خبر اف کہ اینو دا گڑا ارے یا اف۔ اگر ارے تو ای تجویز کیوہ دا ہیت ءِ کہ براہوئی زبان اوٹی شامل مرے۔ اور اگر اف تو ای پاک آرمی اور افواج پاکستان نا سربراہ تے اسہ خط اس نوشتہ کیوہ اور اوٹی دا تجویز ءِ پیش کیوہ کہ پاکستان نا علاقائی زبان تے ہیل کننگ کہ افواج پاکستان نا تہٹی باقاعدہ انکریجمنٹ کے، ہمو افسراک، ہمو جوان آک کہ مختلف زبان آتے ہیل کیرہ اور ہیل کننگ آن پد اوفتے ٹی نوشتہ کیرہ اور ہیت کیرہ، اوفتے اسہ اسپیشل ءُ الاؤنس اس ای ریکمنڈ کیوہ۔ کنے امید ءِ کہ نم کنا دا تجویز تو اتفاق کرورے۔ انتئے کہ ارا گڑا کنے بھاز جوان یاد ءِ۔ نم کرنل محمد خان نا اسہ کتاب اس ضرور خوانانرے کہ اونا پن بجنگ آمد، بھاز مشہور ءُ کتاب اسے۔ اور اردو ادب نا تہٹی کہ ارے او بھاز بے مٹ و بے مثال ءُ کتاب اسے۔ اوٹی اسہ جاگہ اس او دا گڑا ءِ نوشتہ کیک کہ اسہ زبان اس او ہیل کننگ ٹی اسکہ، یا تینا زبان تہ اس یا پین اسٹ نا زبان ہیل کریسس برٹش آرمی نا دور ٹی، اور اوڑکہ اودے اسپیشل الاؤنس داخدر رسینگ ٹی اسکہ، او امتحان پاس کریرہ باقاعدہ۔ داخدر اسپیشل الاؤنس اودے رسینگ ٹی اسکہ، او پائے ای تینا ہمو زبان دانی نا اسپیشل الاؤنس ٹی تینا گزارہ ءِ کریٹہ، کنا تنخواہ بچت اسکہ۔ دا بالکل نم خواننگ کیرے، کرنل محمد خان نا بجنگ آبد کتاب ٹی دا نوشتہ ءِ۔ ارٹمیکو ننا چنکی ٹی ہرا وخت آ کہ دا قلات اسٹیٹ فورس اسکہ، یعنی بی ایس you نا دور ٹی، بلوچستان اسٹیٹس یونین، 1955 آن مالو بی ایس you اسکہ، اور بی ایس you نا دور ٹی کہ ارے قلات اسٹیٹ فورس نا پن اٹ 2000 بندغ نا اسہ فورس اس ئس، قلات اونا ہیڈ کوارٹر اسکہ، اونا کمانڈانٹ پیشن آن بسرہ، مطلب نن فوج آن بسرہ۔ کنے بھاز جوان یات ءِ کہ ہمو اسہ کمانڈانٹ اس بس، کرنل نارتھ اونا پن ئس، کرنل نارتھ۔ شاہین صاحب ہم خنوت۔ پیر و بڑزو بندغ اس اسکہ، او براہوئی گری ٹی ہیت کرے۔ تمام بس او اسل داخدر او براہوئی ثقافت ءِ اڈاپٹ کریسس کہ او پیشن ہناکہ گدان تیٹی اور نسل نساکہ او، خوا پر کریکہ او، ایزک خلککہ او، یعنی بھاز براہوئی گری ٹی ہیت کرے۔ اسہ وار اس ارا ہیت کیوہ ای تو نما۔ اسہ وار اس کہ ارے لیوی نا ارا سپاہی اسو، او اسہ بندغ اسے ہتھکڑی خلکسو، ہتنگ ٹی اسو تہ۔ دا اکثر پیادہ چرینگاکہ کرنل صاحب، ہمیشہ پیادہ چرینگاکہ۔ تو دا بازار ٹی بننگ ٹی اسکہ و دا بندغ ءِ خنا کہ دا ہتھکڑی خلکنو تہ و دننگ ٹی ءُ تہ۔ دا لیوی والا تیان ہرفے کہ دادے نم ہراک درینورے؟ پائے صاحب دادے درینن دانا بیان نا ہلنگ۔ پائے نی کنتو براہوئی گری ٹی ہیت کر۔ لیوی والا پارے نی براہوئی اسے اس، کنتو براہوئی گری ٹی ہیت کر۔ پائے صاحب ای خو براہوئی گری ٹی ہیت کننگ ٹی it. پائے نہ، نی کنے پا کہ دادے درینن سونج رونج کننگ کے۔ دا خو، یعنی دا خدر گہرائی۔ ارٹمیکو ہیت دا اسکہ کہ یعنی ارا مسہ ہیت پین ہندنو کہ اوی کنوا۔ او چونکہ کمانڈانٹ اسکہ اور تینا دا گارڈ آتے چیک کریکہ، اوور کریکہ۔ او شاہی محل نا کنڈ آ ہننگ ٹی اسکہ، اسہ بندغ اس گارڈ آ سلوک اسکہ، کل دا 2000 بندغ کل براہوئی اسو۔ تو ہمے کہ گارڈ آ سلوک اسکہ، اے تینا گارڈ کمانڈر ءِ ہشار کننگ کہ اسہ لفظ اس پارے۔ لفظ اس توار کرے کہ خاخو پاٹ آٹے۔ جی۔ کمانڈر ءِ ہشار کننگ کہ پارے کہ خاخو پاٹ آٹے۔ دا ہیت اونا سمجھ ٹی بتو۔ دا انت اسے؟ او واپس ہڑسیکا۔ ہیت ءِ تو گرپ کرے، ہیت ءِ گرپ کرے، معنی ءِ تو پہہ متو۔ داڑے بس صاحب پولیس لین ٹی تو ننا اسہ بھاز مشہور و معروف او اے زمانہ فوج نا جوانو بندغ اس اسکہ، لیفٹیننٹ عبدالکریم ساسولی۔ خواہس لیفٹیننٹ صاحب ءِ کہ ای گاٹ آ ہنانوٹ، دا سپاہی توار کرینے تیٹی کہ خاخو پاٹ آٹے، دانا انت معنی ءِ؟ ہاں جی۔ تو بھاز دافک داڑے اوڑے خیر تہ کہ ایفتے سزا تف یا گڑاس کپ ای۔ خیر دا ہیت ءِ پہہ مس، انتہائی ہشارو بندغ اس۔ تو گڑا پاریر تہ کہ صاحب خاخو پاٹ آٹے دانا مقصد دادے کہ ہشار کرے او تینا ہمے ایلو کوڈ ورڈ اسے، دانا مقصد دادے کہ ارے ہشار رہینگس۔ ہاں، ٹھیک۔ یعنی زبان ءِ دا خدر گہرائی اٹ او پہہ مننگ خواہسکہ۔ اور مسہ اسہ عجیب ہیت اس کہ ای تو نما انگریزی ٹی اسہ جملہ اس break, one word for many, one word for many۔ اسہ ہیت اس کیسہ مگر او بھاز گڑاتا یعنی وسعت تا بھاز ءِ۔ تو خان آف قلات his highness میر احمد یار خان تو توسس، ہندن براہوئی پین بھازاک توسو۔ تو پارے کہ براہوئیک ہراڑے کہ گدان کیرہ، گدان آن پد، یعنی گدان کیرہ، خلق تا ہمپک اوکا، ہمو جاگہ ءِ براہوئی گری ٹی انت پارہ؟ داسہ بسو داڑے بیشکو، خراسکو، اچاکو، گدانے، ہنکینے، او داکا کہ ارے او ہمپیر ہنار، جاگہ خو تینا جاگہ ٹی، کتا غا کتاؤ، خلکو، پگاکو وغیرہ۔ دا جاگہ ءِ براہوئی گری ٹی انت پارہ؟ او اسہ ورڈ ٹی کنے پابو۔ تو کنکن اونا چاہوک اس ئس کہ صاحب دادے پارہ، ہنکین جئی، ہنکین جئی پائے نہ۔ داڑا ای شرط خلیوہ خان اتو کہ ہنکین جئی دادے براہوئی گری ٹی پاپسہ۔ و پین پیرو بندغ اس ئس پائے، ہاؤ صاحب نی راست پاسہ، دادے ہنکین جئی پاپسہ، دادے پارہ ہنکین، ہنکین، صرف ہنکین، ون ورڈ فار مینی۔ ہنکین لفظ ئنا معنی ہندادے کہ داڑے خلق اس مسنے، گدانک تا مسنو، رہائش تا مسنے، داسہ ہمپینو، دا جاگہ ءِ ہنکین پارہ۔ پاننگ نا کنا مقصد دا اسکہ کہ فوج آتے ٹی مالو علاقائی زبان تے بھاز یعنی دلچسپی اٹ اور جوانی اٹ کہ ارے، ہیل ترفیرہ اور انکریج کریرہ، یعنی حوصلہ افزائی تا کریرہ، پیسہ تسرہ تا کہ زیادہ سے زیادہ علاقائی زبانک ہیل مریر۔ بہرحال اینو کنے افسوس ءِ، زمانہ ٹی کہ ڈیفنس ٹریننگ کمیٹی نا چیئرمین اسٹ، کاش دا ہیت کنے ہمے زمانہ ٹی خبر تماکہ تو او وخت آ تو باقاعدگی بھاز زیادہ جوانو پوزیشن اسے ٹی، جوانو انداز سے ٹی دا ہیت ءِ ریکمنڈ کریٹہ۔ لیکن اینو ہم انشاءاللہ ای جی ایچ کیو ءِ دا نوشتہ ءِ کیوہ، مون ایتیوہ کہ علاقائی زبان آتے ٹک ٹاک انکریجمنٹ مرے، اور بلکہ پریس نا ذریعہ اٹ اگر داڑے کس پریس والا توسنے، نم بے شک دا گڑا ءِ کنا حوالہ it aloe کبو، ریکمنڈ کبو کہ علاقائی زبان آتے خواننگ کے، نوشتہ کننگ کے، ہیت کننگ کے انکریجمنٹ نا حوالہ اٹ باقاعدہ اوفتے اسپیشل الاؤنسز رسینگ۔ دا خو بس دا ہیت آک۔ داسہ دا حوالہ اٹ ای ارٹمیکو وار کتاب نا زیہا، چونکہ کنا استاد محترم نا دا کتاب ءِ، ای اونا زیہا داخدر گہرائی ٹی ادباً کتاب نا تا بارہ اٹ، سوائے داڑان کہ اونا کتاب نا، اونا محنت آتا، اونا کاوش نا ای صفت ءِ کیو، ای ثنا ءِ کیو، ای داڑا علاوہ پین ہچ پاننگ کپرہ کہ کتاب ٹی انت ارے و انت اف، ہر گڑا ارے، ہر گڑا ارے۔ ای تینا استاد نا انتہائی احترام نا حوالہ اٹ کتاب نا زیہا صرف دا اسہ جملہ نا تبصرہ ءِ کیوہ کہ دا ہمو یعنی وسیع و بلیغ و کتاب اسے کہ اوٹی ہر گڑا ارے۔ ہمو کتاب کہ پروفیسر شاہین صاحب نا لکھوک ءِ، ای اسہ شاگرد آ اسے نا حیثیت اٹ امر دا گڑا ءِ پاننگ کیوہ کہ داٹی دا گڑا ارے و دا گڑا اف، دا کنے آن بڑزا ہیت ءِ۔ داسہ اگر نم کنا ہیت آتے خف توریرے یا نم بور مننگ ٹی ارے، ای چپ کیوہ۔ جی۔ سو، گزارش دادے کہ خوانوک دا کتاب آتے کہ پیدا کننگ، دا اسہ بھاز عجیب و اخدر و جوانو تجویز اسے۔ ہرکہ اینو نن کہ تجزیہ کینہ، ہرنہ، ننا اراتے ٹی الیکٹرانک میڈیا داخدر پینیٹریٹ کرینے، یعنی دا بجلی نا دور اراتے ٹی داخدر تہٹی پیہانے کہ اکثر ہرا وخت آ کہ نی اراسے ٹی پیس، او ضرور میڈیا نا حوالہ اٹ، ٹیلی ویژن نا زیہا یا ریڈیو نا زیہا گڑاس گڑاس بننگ ٹی۔ خواننگ نا گویا کہ اسہ شوق اسے یا خواننگ نا کہ اسہ سلسلہ اسے دا پیدا مننگ ٹی if. اور ڈاکٹر صاحب اخدر جوانو ہیت اس کرے کہ جاپان ٹی ہر کس اس کہ تینا اراغان پیش تمنگ، تینا بیگ ٹی کتاب اس ضرور شاغ۔ ای بھاز عجب ہیت اس کہ اونا خذمت آ ای تینا سرکاری حیثیت ٹی جغرافیائی لحاظ اٹ کہ دنیا نا شش براعظم ءُ، ای ہر شش براعظم ءِ خنانٹ۔ ای شمالی کوریا نا پیانگ یانگ آن ہلیس تا بہ جنوبی امریکہ نا بیونس آئرس اسکان اور بحر الکاہل نا نیام ہوائی ہونولولو آن ہلیس تا بہ آسٹریلیا نا آخریکو کنارہ اسکان۔ ای دا تمام دنیا نا کم از کم 40، 50 ملک ای خنانٹ اور خاص طور امریکہ اور یورپ نا ہرا دسکان کہ حوالہ غاک بریرہ، داٹی ہچو شک اس اف کہ الیکٹرانک میڈیا نا مننگ نا باوجود الیکٹرانک میڈیا امریکہ اور یورپ اور اے ترقی یافتہ انگا ملک آتیٹی اونا کہ ارے پینیٹریشن اخدر تیز ءِ، اونا باوجود ہچو چناس، ہچو نیاڑی اس، ہچو ورناس، یعنی یورپ ٹی مچٹ، امریکہ ٹی بالخصوص نیمہ آبادی تو انڈر گراؤنڈ ٹرین آتیٹی چرینک، ٹیوب آتیٹی چرینک۔ نی ٹیوب آتیٹی کاسہ، داخدر ٹرین آتا ہلچل ءِ، داخدر کہ ارے تیز رفتاری ءِ۔ یعنی نا خیال دادے کہ دنیا تو ہندادے کہ زیر زمین چلینگ ٹی۔ اور واقعی داٹی ہچ شک اف، ای تصدیق ءِ کہ دا ڈاکٹر صاحب نا دا ہیت ئنا کہ ہراتما کہ نی، ای کس ءِ train T, tube T, bus T کس ءِ تو ہیت کننگ آ خنتوٹ۔ او کہ توس تولنگ تو کتاب ءِ تینا۔ یعنی اقوام متحدہ ٹی دا اللہ نا بھلو کنا زی آ فضل و کرم اسے۔ ای اقوام متحدہ ٹی پاکستان نا مسہ تو جنرل اسمبلی ٹی نمائندگی ءِ کرینٹ، ہراڑے کہ اے وخت آ دنیا نا 159 کنٹریز، دنیا نا 159 کنٹریز نا نمائندہ غاک اسو۔ سو دا مسہ تو ٹی نن صوب تو کنا ڈیوٹی جنرل اسمبلی ٹی اسکہ، اور صوب تو کہ نن ہنانہ، یعنی 10 بجہ غان تا شام ئنا 5 بجہ اسکان ای دنیا نا ہچو دہنو ملک ئنا بندغ آتے خنتوٹ کہ دا اسمبلی آن پیش تمار، پیشن ہنار، او گپ شپ ءِ شروع کریر نا۔ کتاب آک، ہر کتاب آک یا ہندا لٹریچر کہ ننے ہال ٹی ملاسس، ہندافتے خواننگ ٹی ءُ، نوٹ ہلنگ ٹی ءِ، یا ایڑے توسنے تینا کتاب ءِ خواننگ ٹی۔ اسہ لحاظ اٹ کہ ہرس تو میڈیا نا داخدر پھیلاؤ بھاز جوانو گڑاسے، انتئے کہ ننا بے علم انگا مخلوق ءِ بھاز جوان ایجوکیشن نا اسہ تعلیم کننگ نا کہ ارے اسہ بھاز بہترین ءُ ذریعہ سے، بھاز بہترین ءُ ذریعہ سے۔ دا بایدے کہ زیادہ تیز مرے، لیکن دا کہ ارے ننا خواننگ نا عادت نا زیہا بایدے اثر انداز مف۔ تو نوجوان آتے ہرا دسکان کہ خواننگ نا طرف آ توجہ تننگ نا تعلق ءِ، ای the stage نا حوالہ اٹ ای اینو نا دا بہترین انگا اور مقدس انگا سویت عام پاس سوسائٹی نا دا مجلس نا حوالہ اٹ نمے کل ءِ ہندا گزارش ءِ کیوہ کہ مطالعہ نا شوق ءِ نم ضرور تین تو تخبو، اور بالخصوص ہرا زبان آک کہ نمے پسند ءُ، اوفتے خوانبو، لیکن ہرا دسکان کہ لمئی آ زبان نا تعلق ءِ، اونا جواب ہچ جاگہ اف۔ نہ اونا جواب پین زبان اسے ٹی ملک، نہ اونا ہنینی پین زبان اسے ٹی ملک، نہ اونا محبت پین زبان اسے ٹی ملک، نہ داخدر کہ یعنی فلوئنٹ انداز ٹی داخدر کہ نی تیزی اٹ تینا لمئی آ زبان ٹی ہیت کننگ کیسہ، ایلو زبانک تیٹی ہیت کننگ داخدر ممکن اف۔ سوائے اے کے بروہی آن کہ او انگریزی ٹی ہنداخدر جوانی تہ کریکہ، لیکن اے کے بروہی کاش ہر کس جوڑ منے۔ سو کنا گزارش کننگ نا آخریکو ہیت دادے کہ بیدار صاحب نم اسرے یا پین کس اس اسکہ، ادارہ ثقافت ٹی نم کنے یوسف عزیز مگسی نا یاد ٹی مننگ ٹی اسکہ، نم کنے پاریرے کہ اونا ادیرہ و اونا مقبرہ کہ ارے انتہائی خستہ حالت ٹی ءِ۔ ای اینو the stage on دا اعلان ءِ کننگ ٹی it کہ ای نما پاننگ نا زیہا ای حکومت بلوچستان ءِ فوراً اسہ بھاز زبردست لیٹر اس لکھاٹ اور اونا مقبرہ نا تعمیر نا منظوری نا آرڈر بسنے۔ اور او سلسلہ ٹی کہ ارے بی اینڈ are محکمہ ءِ انسٹرکشن تننگانے کہ دانا ڈیزائن ءِ تیار کبو۔ تو دا سلسلہ ٹی نمے آن ہم گزارش کیوہ، ای درو، ای ہم دورہ ٹی رہینگیوہ، اکثر زیادہ دفتر ٹی بھاز کم بریوہ، درو دفتر ٹی اسٹ، ای سیکرٹری سی اینڈ ڈبلیو ءِ کہ ارے ٹیلیفون کریٹ کہ ہراتما کہ دا مزار نا ڈیزائن ءِ نم تیار کرورے، او ہمو حساب اٹ کہ ای لیٹر ءِ لکھاؤٹ، ہمو شان ئنا مطابق it the تیار کیرے اور نمے آن کس اوفتو ضرور مرے تاکہ the design نا تیار کننگ ٹی نم اوفتے مدد کریرے۔